أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. بىز بۈگۈن بىراز مۇھىمراق بىر دەرسكە كەپتىمىز. ئاساسلىقى ئوپېراتسىيە خاراكتېرلىك دەرس، يەنى ئۆزىمىزنى بىراز ئوپېراتسىيە قىلىش توغرا كېلىدۇ. بىراز غۇرۇرىمىزنى بېسىش توغرا كېلىدۇ. يەنى بىراز چىدىماق توغرا كېلىدۇ. ئەمدى ئوپېراتسىيە قىلغاندىن كېيىن ئەرلىرىمىز كېسەل، مىيە كېسەل، ئايادا ئاغرىق بار، مىيەدە ئاغرىق بار دەپ كېسىش توغرا كېلىدۇ. بىر قارىماققا خۇددى ئۆزىمىزنى چۈشۈرگەندەك بىر خىل تۇيغۇ بولۇپ قالىدۇ بەزىدە، ئەمما يەنە دېدۇق يا، مەسىلىنى ئوڭشاش ئۈچۈن بىراز چىدىماق لازىم، بىراز ئېتىراپ قىلماق لازىم. كەلگەن نۇقتىمىزغا نەدىن كەلدۇق، بۇنى بىلمەك لازىم. بۈگۈنكى دەرسنىڭكى ماۋزۇسى شۇ، البعد التاريخي التراكمي. يەنى قاتمۇقات تارىخىي جەريان. نادانلىق ئېسىڭلاردا بولسۇن، بىز ھازىر قىسقا، كىچىك تېما، ما هو التخلف، قالاقلىق دېگەن نېمە؟ يەنى كەينىدە قېلىپ قېلىش دېگەن نېمە؟ بىر مىللەت كەينىدە قالدى، بىر مىللەت قالاقلاپ قالدى، قالاقلىشىپ قالدى دېگەن گەپ نېمە دېگەن تېمىدا ئۈستىدە يا. بىر مىللەتنىڭكى كەينىدە قېلىپ قېلىشى ئاندا بىر كۈندە قوپاپلام، سۈپتەپلام ئاندا قالاق بولۇپ قالمايدۇ بىر مىللەت. ياكى بىر مىللەت ئانىسىدىن قالاق تۇغۇلمايدۇ. چۈنكى بۈگۈن ئەڭ تەرەققىي قىلدى دەپ قارىلىۋاتقان، مەيلى ئامېرىكا ياكى ياۋروپا ياكى باشقا دۆلەتلەردىكى بىر ئادەم بىلەن، تۇغۇلغان بىر بالا بىلەن ئەڭ قالاق دەپ قارالغان بىر مىللەتتە تۇغۇلغان بالىنىڭكى مېڭە ھۈجەيرىسىدىن تارتىپ پۈتۈن بەدەندىكى سۆڭەك، گۆش، پەي، ھەممە نەرسە ئوپئوخشاش تۇغۇلىدۇ ئەمدى. ئۇنىڭ كاللىسىدىمۇ بىر سىپىر، نۆل ھالەتتە، بۇنىڭ كاللىسىمۇ نۆل ھالەتتە. يەنى بۇ بىر مەسىلە بار يەنە ئورتىدا شەكىللەنگەن. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ بىر مىللەتنىڭكى قالاق بولۇپ قېلىش جەريانى قانداق شەكىللىنىدۇ؟ مۇشۇلارنى ئىنشائاللا كۆرۈپ ئۆتىمىز. يەنى البعد التاريخي التراكمي. البعد دېگەن گەپ جەريان دېگەن گەپ. تارىخىي جەريان، تاراكۇمى دېگەن گەپ قات-قات، يەنى تارىخدا قالاقلىشىپ قېلىشنىڭكى تارىخى دېمەكچى. يەنى قاچاندىن باشلاپ، قايسى قەدەملەرنى ئېلىپ، بۈگۈنكى قالاقلىق نۇقتىغا كەلگەن بۇ جەريان دېمەكچى. البعد جەريان دېگەن مەنىدە، يەنى ئەتراپ، تەرەپلەر جەريان دېگەن مەنە. ليست حالة التخلف وليدة يوم وليلة. يەنى قالاقلىق ھالىتى بىر كېچە-كۈندۈزنىڭكى نەتىجىسى ئەمەس. وليدة دېگەن بىلىسىلەر، ماڭا ئەرەبچە ئوقۇغۇلۇق. تۇغۇلغان بالىسى دېگەن گەپچۇ، لېكىن بۇ يەردە كىنايە گەپ، يەنى بىر كېچە-كۈندۈزدىلام، بايا دېدىم مەن، سۈپ دەپلام بىر مىللەت قالاق بولۇپ قالغان، ئۇنداق ئىش يوق، ئۇنداق ئىش بولمايدۇ. ياكى دېدىمكى، بىر مىللەت قالاق بولۇپ تۇغۇلمايدۇ. بايا دېدىم، بىر ئامېرىكىلىق بىلەن بىر ئافرىقىلىقنىڭكى، ئاشۇ ئەڭ قالاق ئافرىقىلىقنىڭكى تۇغۇلغان ۋاقىتتىكى پۈتۈن مېڭە ھۈجەيرىسىدىن تارتىپ تامامەن ئوخشاش. ھېچ پەرقى يوق. ئەمما قانداق بولۇپ بىر مىللەتتە قالاقلىق ئۇزۇن جەريان شەكىللىنىپ قالغان؟ نېمە بولۇپ بۇ ئۆزگەرمەيدۇ؟ يەنە بىر مىللەت تۇغۇلغان بالىلىرىدىن تارتىپ ئىلغار يوغىنايدۇ. بۇ بىر جەريان بار بۇ يەردىچۇ. ولكنها، ئەمما ئۇ قالاقلىق ھالىتى قەدىمدە، قەدىمدە ئىچكىرىلەپ كىرىپ كەتكەن دەيدۇ. ئىچكىرىلەپ كىرىپ كەتكەن موغىلى. نەدىن تارتىپ دېسە، ئىسلام دۆلىتىنىڭ بېشىدىن تارتىپ، مۇسۇلمانلارنىڭ گېپىنى قىلىۋاتىمىز يا بىز. ئىسلام دۆلىتىنىڭ باشلىنىشىدىن تارتىپ، مانا ۋۇجۇدىمىزغا سىڭىپ كەتكەن بىر ئەھۋال بار. أما التحول إليها، بۇ قالاقلىق ھالىتىگە مۇنداق كۈچ بىلەن ئۆزگىرىپ قېلىش. ئەنە مۇنداق ھېلىقى ئۇزۇن بىر جەريان بار. لېكىن بىر جەرياننىڭ ئىچىدە مۇنداق كۈچلۈك بىر ھالەت بار. مەسىلەن دەيلى، بىر ماشىنا ئاستا-ئاستا كەينىگە چېكىنگىلى تۇرغان بىر ھالەت بار. ئاستاغىنا. ئەمما بۇنىڭ ئاشۇ كۈچەپ باشقىلار تەرىپىدىن ئىتتىرىلىپ كەينىگە تېزراق كەتكۈزۈلگەن بىر ھالىتى بار. بۇنىمۇ ئېنىق دېمەي بولمايدۇ ئەمدى. ھەممىسى ئۆزىمىزگە ئارتۇق بولمايدۇ. بۇنىڭ بىر چوقۇم بىر سەۋەب نېمىلىرى بار، نەتىجىلىرى بار. بۇ يەردە ئاپتور دەۋاتىدۇ، ئەمدى ئاشۇ قالاقلىق ھالىتىگە مۇنداق كۈچ بىلەن قانداق قىلىش، ئۆزگىرىش. ئۆزى ئۆزىدىن ئۆتكۈزگەن سەۋەبلەر تۈپەيلىدىن كىرىپ كېتىش باشقا، باشقىلارنىڭ كۈچى بىلەن كىرىپ كېتىش باشقا ئەمەسمۇ؟ ئاشۇ باشقىلارنىڭ كۈچى بىلەن قالاقلىق ھالەتكە بېرىپ قېلىش مەسىلىسىگە كەلسەك، فكان مع اكتشاف أوروبا لطريق رأس الرجاء الصالح. ياۋروپانىڭكى رەجا سالىھ بېشى يولىنى بايقىشى بىلەن بولغان. ما ئافرىقىدىكى بىر يولنىڭ ئىسمى، شىمالىي ئافرىقىدىكى بىر ئورۇننىڭ ئىسمى. دۇنيادا قاراڭلار، دۇنيانى مۇنداق ئايلىنىشتا لازىم بولىدىغان بىر نەچچە بىر يوللار بار. ناھايىتى مۇھىم يوللار. بىزنىڭ يۇرتتىكى يىپەك يولىمۇ شۇنىڭ مۇھىم بىر تەرىپى، شەرق بىلەن غەربنى تۇتاشتۇرۇۋاتقان مۇھىم يول. دېڭىز يولى بايقالماستا، زادى پۈتۈن شەرقتىن، شەرق دېگىنى مۇشۇ خىتاي، كورېيە، چاۋشيەن، ياپون، مۇشۇ ھەممە تەرەپنىڭ ياۋروپا بىلەن بولغان ئالاقىسى بىزنىڭ مەھەللىدىن كېچىدىغان گەپ، بىزنىڭ يۇرتتىن، يىپەك يولىنىڭ. شۇ يەردىن كېچىدىغان گەپ، بىر يول بار. مەسىلەن، دېڭىز يوللىرى دېسە، مۇھىم، مۇھىم يوللىرىدىن سۇۋەيش قانىلى بار مىسىردا. ئاندىن كېيىن ما ئىستانبۇلدىكى بوغاز بار، بۇنى ھەممەيلەن ياشاۋاتىمىز، بىلىمىز. ئەينە بەزى بىر يوللار يولنىڭ مۇساپىنى قىسقارتىدۇ. يەنە بىر يېڭى يول ئېچىلىپ قالسا، ئۇ يەردىن كېچىدىغانلار بۇ يەرنى قاپقاپ، ئا يەرنى قوللىنىدۇ. تاكى ياۋروپالىقلار مۇشۇ شىمالىي ئافرىقىدىكى رەسى سالىھ، رەسى رىجا سالىھ دېگەن يولنى بايقىغاندىن كېيىن، بەزى يوللار قىسقىراپ، قىسقىراپ، لېكىندە بىر ئۆزگىرىش بولاپ كېتىدۇ دېمەكچى. بەزى ھەقىقەتەندە بىر خەلقئارالىق چوڭ يولنىڭ بايقىلىشى بار. مەسىلەن، مۇشۇ قېتىم خىتاينىڭكى يىپەك يولى پىلانى، بىلىسىلەر ھەممىڭلار، دۇنيانى تەسىر قىلىۋاتىدۇ. مۇشۇنداق بىر نۇقتىلار ئەمدى شۇ ۋاقىتتىكى بىر ئۆزگىرىش مۇشۇ يولنىڭ بايقىلىشى بىلەن بولغان دەيدۇ. يىپەك يولىنىڭ بۇرۇنقى زاماندا ھېلىقى ئەمەلدىن قېلىپ قېلىشى، سۇ يولىنىڭ بايقىلىشى، دېڭىز يولىنىڭكى بايقىلىشى بىلەن بولغان. دېڭىز يولى بايقىلىپلا شەرقتىكى بىلەن غەربتىكى دېڭىز ئارقىلىق تۇتىشىپلا يىپەك يولى تاشلىنىپ قالغان. ئەمدى ھازىر دېڭىزمۇ ئاستا بولغاندىكىن، ئۇنىڭ ئۈستىگە دېڭىز يولىدىن ئۆتۈش ئۈچۈن سۇۋەيش بىلەن مۇشۇ ئىستانبۇل قانىلىغا ھەممىسى مونوپول قىلىنىپ قالدى. باشقا يەرگە ئۆتۈۋاتقان يەر يوق. سىياسىي ئۆزگىرىشلەر بۇنىڭغا تەسىر قىلغاندىكىن، ئاستاغىنا پويىز يولىدىن بىنىسەپلا، ئاشۇ خىتايدىن بىر مالنى بىر سالسا، ياۋروپاغا 6 كۈن، 7 كۈندە ياكى بىر ھەپتىدە بارىدىغان بىر جىددىي تېز بىر يەتكۈزۈلۈۋاتقان بىر ھالەتلەر شەكلى، مۇنداق بىر ئەھۋاللار، ساۋاقداشلار. ھازىر دېگەن گەپنى شۇ ۋاقىتتىكى بىر يولنىڭ، چوڭ يولنىڭ بايقىلىشى بىلەنلا بىر ئۆزگىرىش بولغان شۇ ۋاقىتتا. ئاندىن تېخىمۇ ئىسلام دۆلەتلىرى كەينىگە چېكىنىش قەدىمى تېزلىشىپ كەتكەن دېمەكچى. والذي، بۇ بايقىلىش، ئىكتىشافنىڭكى سۈپىتى بۇ. والذي أدى إلى دخول العالم الإسلامي، ما لى ئەمەس، خاتا يېزىلىپتۇ. بۇ بايقىلىش ئىسلام دۇنياسىنىڭكى دەيدۇ. ئىسلام دۇنياسىنىڭكى قاپقاراڭغۇ بىر توننېلنىڭ ئىچىگە كىرىپ قېلىشقا قېلىپ قالغان. مۇشۇ يولنىڭ بايقىلىشى بىلەن ئىسلام دۇنياسى توننېلنىڭ ئىچىگە كىرىپ قالغان. نېمىشقا دېسە، يېڭى يولدىن ئۆتۈش ئۈچۈن ئىسلام دۇنيا، تىجارەت ھاياتىنىڭ تومۇرىنىڭكى، ئىسلام دۇنياسىنىڭ يۈرىكىدىن ئۈزۈلگەنلىكى ئۈچۈن. نېمىشقا؟ يېڭى يول بايقالغاندىن كېيىن، خۇددى مۇنداق گەپچۇ بۇ. يىپەك يولى دۇنيادا مېڭىلىۋاتقان ۋاقىتتا قانداق بولسا، مەسىلەن، دەيلى، شەرقتىن غەربكە، غەربتىن شەرققە يىلىغا 1 مىليون سودىگەر ئۆتسە، نۇرغۇن مال سېتىلىدۇ، نۇرغۇن مال ئېلىنىدۇ، يىپەك يولىنىڭ ئەتراپىغا جايلاشقان پۈتۈن شەھەرلەر، دۆلەتلەر، مىللەتلەر بۇنىڭدىن پايدىلىنىدۇ. شۇنداق دېڭىز يولىغا ئۆتكەلگەندىن كېيىن، بۇرۇن ئېلىۋاتقان پايدىلىرىمىز تام توختايتتى. مۇشۇنىڭغا ئوخشاشلا بىر مەسىلە. بۇرۇن ئىسلام دۇنياسىنى ئايلىنىپ ماڭىدىغان ياۋروپالىقلار ما رەسى رىجا سالىھ دېگەن يول بايقىلىپلا، ئايەتتىنلا مېڭىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەنلا ئىسلام دۇنياسىنىڭ يۈرىكىدىن تىجارەت ھاياتىنىڭ تومۇرى قانداق قىلدى؟ پۈتۈنلەي ئۈزۈلدى. نېمىشقا؟ يېڭى يولدىن مېڭىش ئۈچۈن، ماڭغانلىقى ئۈچۈن دەيلى. فاستطاعت أوروبا الوصول إلى الموانئ الهندية والصينية. شۇنىڭ بىلەن ياۋروپالىقلار ھىندىستان ۋە خىتاي پورتلىرىغا ئۇلىشالىدى. شۇنىڭ بىلەن ئىسلام دۇنياسىنىڭ سودىدىن ئالىدىغان مۇنداق نېمىسى، پايدىسى ياكى مەنپەئەت ئالىدىغان تەرىپى قۇرۇق قالدى ئىسلام دۇنياسى. وبالتالي، ئۇندىن باشقا ئىسلام دۇنياسىنىڭكى پۈتۈنلەي نېمىگە ئېلىنىشى، ھىسار، قورشاۋغا ئېلىنىشى، قورشاۋغا ئېلىنىشى ھەر ئەتراپلاردا. نېمىدىن كېيىن دېسە، ئەھلى سەلىب ئۇرۇشى ئارقىلىق چوڭقۇر تەرىپىگە ھۇجۇم قىلىشقا مەغلۇپ بولغاندىن كېيىن. ئەھلى سەلىب ئۇرۇشى مەغلۇپ بولاپ قايتتى. ئىسلام دۇنياسىنىڭ دا نېمە قىلالمىدى، پۈتۈنلەي ئىگىلىيەلمىدى. ئەھلى سەلىب بىلەن ئىسلام دۇنياسىنى پۈتۈنلەي چوڭقۇر تەرىپىگە ھۇجۇم قىلىپ كىرەلمىگەندىن كېيىن ئەتراپىنى قورشاپ، ما بىز چۈشەنمەيمىز، بەلكى بەك ئاز چۈشىنىمىز. بىر دۆلەت بىر دۆلەت بولۇپ تۇرغانلار بىلەن مۇستەقىل تۇرالمايدۇ. خۇددى بىر ئائىلە، مەسىلەن، بىر ئۆي دېسە، يوغانلىقى بىلەنلا جان باقالمايدۇ. چوقۇم قوشنىسى بىلەن بولغان ئالاقە قىلالىشى كېرەك، مەھەللىدە دۇكان ئاچالىشى كېرەك، ئالالىشى كېرەك، ساتالىشى كېرەك. ئىسلام دۆلەتلىرى بىر دۆلەت بولۇپ قالغانلىقى بىلەنلا ئاندا دۆلەت مەۋجۇت بولۇپ تۇرالمايدۇ. يەنى ئىچكى ئىشلەپچىقىرىش ئۇ دۆلەتنى قانداق قىلالمايدۇ؟ پۇتتا تۇرغۇزالمايدۇ ئەمدى. چوقۇم سىرت بىلەن بولغان تىجارىتى بىر راۋان بىر ھالەتتە بولۇشى كېرەك. ئەمدى ما ئەھلى سەلەپ ئۇرۇشىدىن كېيىنلا ياۋروپالىقلار ئىسلام دۆلەتلىرىنى مۇنداق ئەتراپتىن قورشاقلىق، يەنى ئاساسەن سىرتقى تىجارەت قىلغىلى قويمايدىغان بىر شەكىلدە. مۇشۇلارمۇ ئەمدى، مۇشۇلارمۇ، يەنى بۇلارلىق ئەمدى مۇشۇ قالاقلىق قەدىمىنى تېزلىتىۋېتىقلىق. مۇشۇنداق بىر ئامىللار بار، سەۋەبلەر بار دېگىلى تۇرساق. وجعل انقطاع الوفرة المالية التجارية. تىجارىي ئىقتىسادنىڭكى تولۇق بولۇشىنىڭ ئۈزۈلۈپ قېلىشى. تىجارىي ئىقتىساد، مالىي تولۇقلىنىشنىڭ ئۈزۈلۈپ قېلىشى ۋە ئۇرۇشلار بىلەن توشۇپ كەتكەن ئەسىرلەردىكى ئەسكىرىي تەلەپلەرنىڭكى، ئېھتىياجلارنىڭ ئېشىپ كېتىشى. چۈنكى ئۆتۈپ كەتكەن بىر ئىككى، ئۈچ ئەسىر، مانا، دۇنيانى ئۇرۇش قاپلىغان بىر ئەسىرلەر بولدى. ئۇرۇش بولغاندىن كېيىن دۆلەت كۆپىنچە مەبلىغىنى نەگە سېلىۋاتىدۇ؟ ئەسكىرىي ساھەگە سېلىۋاتىدۇ. چۈنكى ئۇرۇش مەيدانىغا بېرىپ باققانلارنىڭ بىلىشى مۇمكىن. كۆزىمىزدە ھېلىقى فىلىملەردە كۆرۈپ، پاتاق-پاتاق ئاتقان ئوقلىرىنى كۆرۈپ، مۇشۇنداق ئوق دېگەن ئاسماندىن يامغۇر چۈشىدىغان ئوخشاش چۈشىدۇ دەپ ئويلاپ قالىمىز. ئەمما بىپاي ئېتىلغان ئوق 5 دوللاردىن، 3 دوللاردىن ئېتىلغىلى تۇرسا، ئۇ ئۇرۇشلاردا بولۇۋاتقان چىقىم دېگەننى ئادەملەر ھېسابلاپ بولغىلى بولمايدۇ. قايسى كۈنى مەن سىلەرگە ھېلىقى تاش كولىغان كولاش ماشىنىسىنىڭ گېپىنى قىلىپ بەردىم. ئاشۇ بىتال ماشىنىنىڭكى بىر كۈنلۈك ئاشۇ تاش كولىشى ئۈچۈن، مېنىڭ بىلىشىمچە، ۋەتەندىكى ۋاقتىمىزدا ئاشۇ خىتاي پۇلىسىدا 1000 سوم ئەتراپىدا ماي كېتەتتى. بىر كۈنلۈكىگە 1000 سوم. ئەمدى بىر تانكا دېگەن ئۇنىڭدىن خېلىلا ئېغىر نەرسە. تانكىنىڭ ھەجمىمۇ چوڭ ئەمدى ئۇنىڭدىن. ئەمدى تانكىنىڭكى جەڭ مەيدانىدا بىر كۈنلۈك مېڭىش ئۈچۈن قانچىلىك ماي كېتىدۇ، ئۇنى كاللاڭلار تەسەۋۋۇر قىلىڭلار. ئاندىن كېيىن قايسى ئوقۇپ قالدىم، بىر ماتېرىيالدا ئوقۇپ قالدىم. بىر F-16نىڭكى، ئايروپىلاننىڭ تىپىغا قاراپمۇ ئوخشىمايدىكەن. بىر قېتىملىق بازىدىن قوزغىلىپ، 1 سائەت ھەربىي مەجبۇرىيەت ئۆتەپ، بازىغا قايتىپ كېلىش چىقىمى 25 مىڭ دوللار دەيدۇ. 1 سائەتلىكى. ئەمدى ئۇنداق بولغىلى تۇرغاندىكىن، يەنە ئەسكىرىي چىقىم ھەقىقەتەن يۇقىرى. ئۇنى ئويلاپ بولغىلى بولمايدىغان دەرىجىدە يۇقىرى. مۇنداق بولغاندىكىن، بىر ئۇرۇشقا كىرىپ قالدىمۇ بىر دۆلەت، ئۇنىڭ كېتىدىغان پۇلىنى مۇنداق ھېسابلىغىلى بولمايدۇ. ئالدىمىزدىكى ئىككى-ئۈچ ئەسىر ۋاقىت ئىسلام دۇنياسى ئاساسەن ئۇرۇشتىن ئاجىمىغان بىر ۋاقىت. مۇنداق بىر قايلاپ بېقىڭلار، مۇشۇ 19-ئەسىر، يەنى 2000-يىلغىچە بولغان ئارىلىقتا بولۇپ كەتكەن ئۇرۇشلارنى ھېسابلىغىلى تۇرساڭلار، ئىسلام دۇنياسىدا مۇنداق بېشىڭلار ئاغرىيدۇ، مۇنداق ساناپ بولالمايسىلەر. ھەقىقەتەن ساناپ، مەسىلەن، تۈركىيەدىكى ئوسمانلىنىڭ بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىكى ئاساسىي پېرسوناژلار، ئۇ ئۇرۇشقا قانداق قىلىشلىرى، كىرىشلىرى، ئوسمانلى ئۇ ئۇرۇشنىڭ ئالدى كەينىدە ئەنگلىيە بىلەن ئىراق، سۈرىيە تەرەپلىرىدە فرانسىيەلەر بىلەن قىلغان ئۇرۇشلىرى، چاناققەلئەدە قىلغان ئۇرۇشلىرى، مەسىلەن، مۇشۇنىڭكى، كوت ئامارادا قىلغان ئۇرۇشلىرى، ئۇندىن كېيىن يەنە ئىسلام دۇنياسىنىڭ باشقا تەرەپلىرىدىكى، ئورتا ئاسىيادىكى رۇسلار بىلەن بولغان ئۇرۇشلار. ۋاي، سانىغىلى تۇرساق، ھازىرغا قەدەر ئۇرۇش توختىماقلىق. 10 يىللىق ئافغانىستاندىكى 70 نەچچىنچى يىلدىن 80 نەچچىنچى يىلغىچە 10 يىللىق رۇسلار بىلەن بولغان ئۇرۇشلار. ئۇندىن كېيىنكى تالىباننىڭكى 2001-يىلدىن مۇشۇ 2020-يىلغىچە ھازىرغا قەدەر قىلىۋاتقان، ئامېرىكا بىلەن ئەمدى توختام تۈزدى تېخى. توختام تۈزگەن گەپ، ئۇرۇش توختىدى دېگەن گەپ، 20 يىللىق ئۇرۇشى، مەسىلەن. ئىراقنىڭكى 90-يىلدىكى ئۇرۇش، 2003-يىلدىكى ئۇرۇش. ۋاي، سانىغىلى تۇرساق، ئىسلام دۇنياسى ئۇرۇش توختىماقلىق. ئۇرۇش توختىمىدى دېگەن گەپ. ئاشۇ دۆلەتنىڭ بېشىدىكىلەر ھەر كۈنى كۆزىتىپ تۇرىدۇ ئەمدى. شۇنداق ئوتتۇرىدا ئاداۋەت بار دۆلەتلەر بىر تال يېڭى قورالدىن بىرنى ئالسا، دەررۇ ئۇمۇ ئالىدۇ. ئامباردا قېلىپ قالغان كونا قوراللار ئاشتاق قېلىپ قالىدۇ ئەمدى. نەچچە مىليون، نەچچە مىليونغا ئالغان تانكىلار، ئاشۇ مىنمەي ھەيدىمەيلام، نەچچە ئون يىل، مەسىلەن، بىر ماشىنا دېگەننىڭ ئۆمرىنى بىلىسىلەر، بىر ماشىنا دېگەن شۇ ئاران 10-15 يىل مىنگىلى بولىدۇ. 10 يىلدىن كېيىنلا، خىتايچە بوپى دەيدىغۇ، مانا بىراق قىلىۋاتىدۇ. بوپى قىلىۋاتىدۇ ئۇنى. بىر تانكىلارنى ئالىدۇ، ئالىدۇ دۆلەتلەر، مىڭلاپ، مىڭلاپ ئالىدۇ نەچچە مىليوندىن. ئاندىن كېيىن 20-30 يىلدىن كېيىن قارىسا، بۈگۈنكى تانكىلار قاتتىق ئىلغار دۈشمەندىكى. تانكا ئىشلەيدىغانلارمۇ قانداق پۇل تاپىدۇ دېسەڭلار، دۇنيادا دۈشمەنلەشكەن دۆلەت تۈگەپ قالسا، قورال-ياراغچىلارنىڭ پۇلى توختاپ قالىدۇ ئەمەسمۇ؟ دۈشمەنلەشكەن دۆلەتلەرنى ساقلاپ قالىدۇ چوقۇم. ئاندىن كېيىن بىر دۈشمىنىگە تانكىدىن بىر 100نى ساتىدۇ. يەنە بىر دۈشمىنى، شۇنىڭ بىلەنلا توختاپ تۇرە، ئانىڭ تانكىسى بەك ئىلغاركەن يا، T-92 ئىكەن، T-72 ئىكەن دەپلا، ئۆزىنىڭ تانكىلىرىنىڭ ھەممىنى بىراق قىلىپ، پۈتۈنلەي بوپى قىلىپ، يېڭى تانكىلارنى ئالىدۇ. ئانىڭ ئايروپىلانى شۇنداق نوچى ئىكەن دەپ، ئۆزى يېڭى ئايروپىلانلىرىنى يېڭىلايدۇ. ئۇ بىر ئاددىي نەرسە ئەمەس. بىر ماشىنا ئېلىپ بولالمايۋاتىمىز، بىر تال ماشىنىنى. ئۇ بىر ئاڭلىساق خېلى بىر يارام دۆلەتلەرنىڭ يىغىپ ئەكەلسە، 10 ئايروپىلانغا بارمايدۇ ئايروپىلانلار. نېمىشقا؟ ئۇ پۇل. دېمەك، ئەمدى ئىسلام دۇنياسىدىكى مۇشۇ ئۇرۇش بىلەن توشاپ كەتكەن ئەسىرلەردىكى ئەسكىرىي ئېھتىياجلارنىڭ كۆپىيىشى، تېخى گەپ تۈگىمىدى، ھە؟ كۆپىيىشى. مانا ئىككى نۇقتا بار. بىرسى تىجارەت، ئىقتىسادىي تولۇقلىمىنىڭكى ئۈزۈلۈپ قېلىشى. يەنە بىرسى ئۇرۇش بىلەن توشۇپ كەتكەن ئەسىرلەردىكى ئەسكىرىي ئېھتىياج تەلەپلەرنىڭكى ئېشىپ بېرىشى قانداق قىلىپ قويدى دېسە، ئىلمىي ھاياتنىڭ چاقىنى، عجلة الحياة العلمية، ئىلمىي ھاياتنىڭ چاقىنى 16-ئەسىر جەريانىدا، ئەسىر ئارىسىدا بىر سەلبىي يۆنىلىشكە ئايلاندۇرۇپ قويدى. 16-ئەسىر ئۇرۇشقا توشقان بىر ئەسىر. ئىسلام دۇنياسى مۇشۇ ئەسىردە ئاساسەن ئەڭ يۈكسەلگەن تەرەپتىن ئاشۇ كەينىگە قاراپلا ماڭغان سەلبىي بىر ھالەتكە قاراپ ماڭغانلىق ئەمدى. ومن المعلوم أن الإنفاق على التعليم والصحة هو أول ما يتأثر بالركود الاقتصادي. مەلۇمكى، مۇشۇ مائارىپقا، ساغلاملىققا چىقىم قىلىش ئىقتىسادىي چېكىنىش بىلەن تۇنجى تەسىرگە ئۇچرايدىغان نەرسە. يەنى بىر دۆلەتنىڭ ئىقتىسادى چېكىنسە، ئاۋۋال پۇلنى نەدىن تارتىدۇ بىلەمسىلەر؟ مائارىپتىن تارتىدۇ. ئاۋۋال مائارىپتىن تارتىدۇ. ئاندىن كېيىن سەھىيەدىن تارتىدۇ. چۈنكى ھەربىي ئىشلار بەك مۇھىم. تىنچلىق، ئەمىنلىك بەك مۇھىم. بىر دۆلەتنىڭ بىخەتەرلىكى ئەڭ مۇھىم نەرسە. شۇڭا مائارىپتىن تارتىدۇ. مائارىپ شۇنداق ئىقتىساد تارتىلغاندىن كېيىنلا دەھشەت قانداق قىلىدىغان، چېكىنىدىغان بىر ساھە. مائارىپ بىر ساھە چېكىندى دېگەن گەپ، مائارىپ چېكىندى دېگەن گەپ. بۈگۈن 10 يىل مائارىپ چېكىندى دېگەن گەپ، تام 20 يىلدىن كېيىنكى بىر ئەۋلاد تۈگەش دېگەن گەپ. مۇنداق ھېسابلايسىلەر بۇنى. مەسىلەن، بۈگۈن مائارىپنى، مەن خۇسۇسەن مېنىڭ شەخسەن مېنىڭ كاللامدا مائارىپ بىر بالىنىڭ نەچچە ياشتىن نەچچە ياشقىچە ھالىتى دېسە، بىر بالىنىڭكى 8 يېشىدىن، 9 يېشىدىن تارتىپ 18 ياشىغىچە بولغان ھالىتى مېنىڭ نەزىرىمدە ئەڭ ئاساسىي مائارىپ ھېسابلىنىدۇ. شەخسەن مەن چۈشىنىمەن ئەمدى. يەنى بىر ئادەمنىڭ ئادەم بولاپ يېتىلىش يېشى. بىر ئادەمنىڭ ئادەم بولاپ يېتىلىش يېشى 9 يېشىدىن 18 ياشقىچە بولغان مەزگىل. يەنى تەخمىنەن 10 يىل، 11 يىل مەزگىل. 10 يىل، 11 يىل مەزگىل. 10 يىل بىر دۆلەت ئۇرۇشقا پاتتى دېگەن گەپ. 10 يىل بىر دۆلەت ئۇرۇشقا پاتتى دېگەن گەپ. 10 يىل ئىچىدىكى مائارىپتىن ئىقتىسادنى تارتتى دېگەن گەپ. شۇ بىر ئەۋلاد بالىلار، بىر ئەۋلاد بالىلار كاكەمەس چىقتى دېگەن گەپ. مەن بىر ئىشتىن بەك چۆچۈدۈم. مۇشۇ ھازىر تۈركىيەدە ئانچە-مۇنچە سۈرىيەلىكلەر ئۇچراپ قالدى يا. مۇشۇ 22، 23، 24 ياشلىق سۈرىيەلىك قېرىنداشلار بىلەن ئۇچرىشىپ قالدىم-دە. ئۇنىڭدىن سورىساممۇ ئوقۇمىدىم دەيدۇ. بۇنىڭدىن سورىسام ئوقۇمىدىم دەيدۇ، مەسىلەن. باشلانغۇچمۇ ئوقۇمىدىڭمۇ؟ ياق، مەسىلەن. شۇ ئۈچىنچى سىنىپقا، تۆتىنچى سىنىپقا چىقىپتىم، توختاپ قالدىم دەيدۇ. مەنمۇ بىر خىل ھەيران قاپ بولاپ، قايتا بىر ئەسلىدىمچۇ، توختاپ تۇرە دەپ. ئەسلىسەم، 2011دىن تارتىپ ئۇرۇش ئالغان دېيەردە. ھېسابلىدىم، كاللامدا مۇنداق ئويلاپ، 22، 23 ياشلىق بالىنى ھېسابلاپ باقسام، 2011-يىل، تام 10 يىل ئىلگىرى 11، 12 ياشلىق بالىلاركەن ئەمدى. 11، 12 ياشلىق. ئۇرۇش بولغاندىن تارتىپ تا ھازىرغا قەدەر قانداق قىلماپتۇ؟ ئوقۇماپتۇ ئەمدى. ئۇ مەن كۆرۈشكىنىم شۇ بىر، ئىككى، ئۈچ ئادەم. ئۇنىڭ كەينىدىكىلىرىمۇ ئوقۇماقلىق ئەمدى. بەلكىم 20 ياشلىقمۇ ئوقۇماقلىق، 19. ئويلاپ چۆچۈپ كەتتىم. يەنى 2011دىن تارتىپ، مەسىلەن، سۈرىيەدە بىر دۆلەت ئۇرۇش بولۇۋاتىدۇ، شۇ ئۇرۇش بولغاچقا مىسال ئېلىۋاتىمەن. يېتىلىۋاتقان بىر ئەۋلاد، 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 ئەۋلاد بالىلار، 10 يىللىق ھېسابتا، 10 ئەۋلاد بالىلار چوت ئوقۇشسىز قالدى پۈتۈنلەي دەپ، شۇنداق قارىسام، بەك بىر خەتەرلىك ئەھۋال. يەنى ئالدىدىكى، سۈرىيەنىڭ ئالدىدىكى 20-30 يىللىق مۇساپىسى پەۋقۇلئاددە كەينىگە چېكىنىپ كەتتى دېگەن گەپ. مۇنداق گەپكەن. شۇڭا ئىسلام دۇنياسى مۇشۇ ئۇرۇشقا كەلگەندىن كېيىنلا قانداق بولىدۇ دېسەڭلار، ئىقتىساد پەۋقۇلئاددە چۆكىدۇ. ئىقتىساد چۆككەننىڭ ئەتىسى مائارىپقا تەسىر يېتىدۇ. مائارىپ بىر مىللەتنىڭكى نورمال تەرەققىي قىلىشىنىڭ ئاساسى. 10 يىللىق بالىلار تام ئوقۇمىدى دېگەن گەپ نېمە بولدى دېگەن گەپ ئەمدى؟ ئۇنى قالغىنى ئۆزۈڭلار چۈشىنىسىلەر. أما عن السبب الذي منع العالم الإسلامي من التكيف السريع مع الحالة الجديدة مواجهة عملية التغير الدولي. يەنى، ئەمما ئىسلام دۇنياسىنى مۇشۇ يېڭى ھالەتلەر بىلەن، خەلقئارالىق ئۆزگىرىش خىزمەتلىرىگە قارشى يېڭى ھالەتلەر بىلەن تېز ماسلىشىشتىن توسۇپ قالغان بىر سەۋەب. بۇنى دېسەم، مۇنداق بىر سوئال كېلىدۇ، ما شۇ بېرىلگەن سوئال. بىرىنچى دۇنيا ئۇرۇشىنى بىلىسىلەر، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى بىلىسىلەر. بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن مەغلۇپ بولغان دۆلەتلەر گېرمانىيە بىلەن ئوسمانلى، بىلىسىلەر ئىككىسى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئەڭ مەغلۇپ بولغان دۆلەتلەر ياپونىيە. ئوسمانلىمۇ ئوخشاش مەغلۇپ بولغان، گېرمانىيەمۇ ئوخشاش مەغلۇپ بولغان، ياپونىيەمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا مەغلۇپ بولغان. گېرمانىيە نېمىشقا دەرھاللا ئۆزىنى ئوڭشاپ تەرەققىي قىلغان دۆلەتنىڭ قاتارىغا كىرىۋالدى؟ ياپونىيە دەرھال ئۆزىنى ئوڭشاپ، بۈگۈنكى خەلقئارادىكى ئىككىنچى كۈچلۈك ئىقتىساد قاتارىغا چىقىۋالدى. مۇسۇلمانلار نېمە ئۈچۈن قېلىپ قالدى دەيدىغان بىر سوئال چىقىدۇ يا. بۇنىڭ سەۋەبى، أما عن السبب الذي منع العالم الإسلامي، تەكەييۇپ، ماسلىشىش دېگەن گەپ، يەنى. يەنى خەلقئارالىق ئۆزگىرىش خىزمىتىگە قارىتا يېڭى ھالەتلەر بىلەن تېز شەكىلدە ماسلىشىشتىن ئىسلام دۇنياسىنى توسۇپ قالغان سەۋەبكە كەلسەك، فيرجع، بۇ سەۋەب نەگە بېرىپ قايتىدۇ دېسەڭلار، ئىسلامىي مەۋجۇتلۇقتىكى تەھەللۇل ئامىلىگە بېرىپ قايتىدۇ. تەھەللۇل دېگەن گەپ مۇندا شىشىلىپ كېتىش، يەنى چۇۋۇلۇپ كېتىش دەپ چۈشەنسەڭلارمۇ بولىدۇ بۇنى. چۇۋۇلۇپ كېتىش. ئىسلام دۇنياسىنىڭكى ئاشۇ ھەر بىر بېغى ئۈزۈلۈپ كەتكەن. قايسىڭلار يېزىدا ياشاپ، مۇنداق باغ سەپ باققاندا، ھېلىقى باغنىڭ ئەتراپىغا چىتان دەپ قويىمىز. بىر بىنانىڭكى مۇنداق باغلىنىدىغان يېرى بولىدۇ، تەرەپ، تەرەپ، تەرەپتىن. ئاشۇ ھەر بىر يىپى ئۈزۈلۈپ كەتكىلى تۇرغان ۋاقىتتا تاس، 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 ئۇ تۇتۇپ تۇرغىلى بولمايدىغان بىر نەرسىگە ئايلىنىدۇ يا. ئىسلام دۇنياسىنىڭكى ئاشۇ باغلانغان ھەر نۇقتىسى شىشىلىپ كېتىگلىك. تەھەللۇل دېگىنى شۇ. ھە، چىت. چىتنىڭكى، ئەمدى ھەر خىل شېۋىدە بولغاندىكىن مەن قايسى شېۋىنى ئىشلەتسەم بولار دەپ بەزىلىرى توختاپ قالىدىكەنمەن. كىچىك ۋاقتىمدىن تارتىپ چىتان دەيمىز، ئەمدى ئاراڭدا چىتان دەيدىغانلار بارمۇ يوقمۇ ئۇقمايمەن. يەنى باغنىڭ ئەتراپىدا تۇتۇپ قويغان چىت بار. مۇنداق بىر يىپنى باغلاپ قويىمىز تەرەپ، تەرەپتە، تەرەپتە، ئۇ يا بۇ يەردىن. ئاشۇ ھەر يىپى ئۈزۈلگەن يەرنى تۇتۇپ تۇرغىلى بولمايدۇ ئەمدى. ئەمما بىرەر ئىككى يىپى ئۈزۈلۈپ كەتسە، بېرىپلا چىڭىپ ئۇلاپ قويساق بولىدۇ. يىپ ئۈزۈلمىگەن ۋاقىتتا چۈشۈپ كەتمەيدۇ. ئەمما ھەممە يىپى شۇنداق شىشىلىپ كەتتىمۇ، ئۇ چىتنى تۇتۇپ بولغىلى بولمايدۇ ئەمدى، ئۆرۈلىدۇ. ئىسلام دۇنياسىنىڭ ئاشۇ پۈتۈن باغلىرىنىڭ ھەممىسىنىڭ يىپى ئۈزۈلۈپ كېتىپ قالغان. والتي، بۇ ئامىللارنى بىز تۆۋەندىكى ئىزاھلىما شەكىل ئارىلىقلىرىدىن كۆرۈپ ئۆتىمىز. مەسىلەن، ئاپتور ھازىر بىزگە كۆرسىتىۋاتقان شەكىلدە ئىسلام دۇنياسىدىكى مۇنداق شىشىلىپ كېتىش ئامىللىرى. تا قارىساق، باشتىن ئوقۇيمەن، ھە. مەسىلەن، بىرىنچى قىلىپ، المعضلة الإثنية. ئىرقچىلىق مۈشكۈلىسى. ئىسلام دۇنياسىدا شۇ ۋاقىتتا نېمە ئەۋج ئېلىقلىق دېسەڭلار، ئىرقچىلىق ئەۋج ئېلىقلىق. ئاخىرقى ۋاقىتتا دەي ئوسمانلى. بىر ئوسمانلى دۆلىتىدە، ئوسمانلى شۇ ۋاقىتتىكى ئىسلام دۇنياسىنىڭ خەلىپىلىكى ھېسابلىنىدۇ. ئىسلام دۇنياسىنىڭ پۈتۈن بىر بىرلەشكەن بىر دۆلىتى ھېسابلىنىدۇ. 70كە يېقىن مىللەت بار. 70كە يېقىن مىللەت بار. ئوسمانلى ھەممىسىگە مۇنداق بىر مىللەت بىر مىللەتنى بېسىۋالغاندەك تۇيغۇ بەرمەكلىك. باشتىن تارتىپ، باشقۇرۇشتىن تارتىپ، دۆلەتنىڭ ئەڭ زىل ھالقىلىرىغىچە مىللەت ئايرىماي ھوقۇق تۇتۇقلۇق ئەمدى. ئەرەب بولامدۇ، تۈرك بولامدۇ، ھىندىسى بولامدۇ، ھىندىسى بولامدۇ، ئوسمانلىنىڭكى دۆلەت دا قۇرۇلمىلىرىغا باشتىن ئاخىر قاراپ چىقساڭلار، تۈركچە كىتابلاردا جىق بۈگۈن ماتېرىياللار. مۇندا بىر مىللەت يوق ئۇنىڭدا، نەچچە ئون مىللەت ھەل قىلالىغان يەنە مەسىلىنى. ھەل قىلالىغلىق. ئەمما ئاخىرقى ۋاقىتلارغا كەلگەن ۋاقىتتا نېمە ئەۋجگە چىققانلىق دېسەڭلار، ئىرقچىلىقنى، مىللەتچىلىك ئاياغقا چىققانلىقكى، دۈشمەن شۇ نۇقتىنىڭ يىپىنى شېشىۋېتىگلىك. تۈركلىرى مۇنداق قاراپلىكىنى تۈركلەردە، بۇنى مۇنداق دۆلەت رەسمىي ئادەملەر تۈركتىن بولماي باشقا مىللەت كىرىدۇ دېگەن بىر ئىپادە ئورتىغا كۆرۈنسە، ئەرەبلەردە نېمىدەپ بۇ تۈركلەر بىزنى باشقۇرىدۇ؟ ھىندى مىللەت قوپاپ، نېمىشقا ئۆزىمىزنى ئۆزىمىز باشقۇرمايمىز؟ كۈردلەر قوپاپ، نېمىشقا بىزنىڭ تارىختىن بۇيان دۆلىتىمىز يوق؟ مانا، ماندا بىر نەرسە. مۇئزىلەتۇل ئىسنىيە دېگەن گەپ، ئىسنىيە دېگەن گەپ، يەنى كىشىلەرگە مۇنداق ئىرقىغا قاراپ تۇرۇپ مۇئامىلە قىلىدىغان گۇرۇپپا، مەزھەپنى كۆرسىتىدۇ. كۆرسىتىدۇ. بۇنداق ئەھۋال بار ئىسلام دۇنياسىدا شۇ ۋاقىتتا. مۇشۇ بىر مەسىلە بار. ئىككىنچى مەسىلە، المعضلة السياسية، سىياسىي مۈشكۈللەر بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇكى، كىرسەك يەنە كىرىپ كېتىمىز بۇنىڭ ئىچىگە. ئۈچىنچىسى، تەئەسسۇپلۇق مەسىلىسى بار. خىلاپەتلىك ھەققىدە، فىقھە ھەققىدە، ئەقىدە ھەققىدە. خىلاپەتنى ئەرەبلەر ئەرەبكە تارتسا، ئەرەبكە تارتسا، تۈركلەر تۈرككە تارتىپ، يەنە بىرسى يەنە بىرگە تارتىپ، فىقھى جەھەتتە بىرسى قوپاپ، ياق، ھەنەفىي فىقھىسى دېسە، بىرسى قوپاپ، ھەنبەلىي فىقھىسى، بىرسى مالىكىي فىقھىسى، ئەقىدىمۇ ۋاي ئەشئەرى، ۋاي سەلەفىيە، مەسىلەن، ۋاي ماتۇرىدىي دەپ، بىر مەسىلە بار ئىسلام دۇنياسىدا. ئىقتىسادىي مەسىلىلەر، ئاندىن كېيىن ئۇلۇمۇت تەتبىقىيە دېگىنى مۇندا پەننىي بىلىملەرگە سەل قاراش، ئەقىدە تۈرتكىسىنىڭ ئاجىزلاپ قېلىشى، ئادەمۇ مۇتابىئەتى تەتەۋۋۇر، باشقا مىللەتلەرنىڭ تەرەققىي قىلىشىغا دىققەت قىلماسلىقكى، خەق نەدە كەتتى، كېتىپ قالسا، بىز مەيدە ئۆزىمىزنىڭ ئاددىي ئىشلىرىغا تالىشىپ ئولتۇرۇپ قېلىشلار. ئۇندىن كېيىن سۇلتاننىڭ ئەتراپىدا، پادىشاھ ئەتراپىدا تاللانغان مۇندا زېرەك، ئەقىللىق، بىلىملىك كىشىلەرنى شەكىللەندۈرۈش مەسىلىسى بار. ئاندىن كېيىن ئىسلامنى تونۇمايدىغان ئادەملەرنىڭ ھاكىمىيەت بېشىغا چىقىش مەسىلىسى بار. ئەرەب شەھەرلىرىنىڭ كىرىزىسلىرى بار. جۇغراپىيە قىيىنچىلىقلىرى بار. دېمەك، دېگىلى تۇرسا، مۇنداق بىر تەرەپ، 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 تەرەپتىن بېغى ئۈزۈلۈپ كېتىلگەن ئىسلام دۇنياسىنىڭ شۇ ۋاقىتتا. گېرمانىيە دېسە بىر كىچىك بىر يەر. بىزنىڭ تۈركىستاندىكى يېرىمىغىمۇ توغرا كەلمەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىر مەۋجۇتلۇق ئۆزىنى ئاسانلا ئوڭشىۋالالايدىكەن. ياپونىيە دېسىمۇ، بىر خوتەننىڭ ئۈچتىن بىرىگە توغرا كېلەمدىكى، قەشقەرگىغۇ سېلىشتۇرغىلى بولمايدۇ ئەمدى. ئەڭ كىچىك يەر خوتەن دەپ ئويلايمەن مەن. ئەڭ كىچىك خوتەننىڭمۇ بىر ئۈچتىن بىرىگە توغرا كېلەرمىكىن دەيمەن. يا شۇنچىلىك كېلەمدۇ كەلمەمدۇ؟ تام بىر مەلۇماتقا ئىگە ئەمەس، ئەمما خەرىتىگە قارىغاندىكى شەكلىگە قاراپ دەۋاتىمەن بۇ گەپنى. يەنى بىر نوپۇسنىڭ سانىمۇ چەكلىك، ئۆزىنىڭكى چېگرا دائىرىسىمۇ چەكلىك بولغان، ئۆزىنى تېز ئوڭشىۋالالىغان بىلەن، ما يوغان كېلەڭسىز دۆلەت. بۇ ئۆز ئىچىگە ئالغان 70 مىللىتى، مەسىلەن، 70 مىللىتى. ئاندىن كېيىن ئۆز ئىچىگە ئالغان دۇنيانىڭ بىر ئۈچتىن بىرگە يېقىن ياكى ئۇنىڭدىن ئارتۇقراق بىر جۇغراپىيىسى. بۇ جۇغراپىيەنىڭ بىر-بىرسى بىلەن بولغان ئالاقىسىنىڭ ئۈزۈكلۈكى، مەسىلەن. ئەمما بۇ مىللەتلەرنىڭ بىر-بىرسىدىن تەئەسسۇپلۇق قىلىشى، ئاندىن كېيىن دىنىي ئىختىلاپلار، ئەقىدە ئىختىلاپلىرى، مۇنداق چەك-چېكىدىن مۇنداق بىر ئۈزۈلۈپ كەتكەن بىر ئەھۋال بار ئىسلام دۇنياسىدا شۇ ۋاقىتتا. بۇ ئەھۋاللارنىڭ ھەممىسى مۇنداق ئەسلىگە كەلگىلى قويمىغان بىر ئامىللار ئەمدى. بۇ بىر نۇقتا. ئاندىن كېيىن مۇشۇ كەينىدە قېلىپ قېلىش، قالاقلىشىپ قېلىش، ئەسلىگە كېلەلمەسلىك، تەرەققىي قىلالماسلىققا مۇناسىۋەتلىك كىچىك تېمىدىن بىرسى ئۈچ دۇنيا. بەلكىم ھازىر سورىشىڭلار مۇمكىن، ئۈچ دۇنيا دېگەن نېمە دەپ. بىز ھېلىقى ئالدىنقى كۈنلۈك بىر دەرسىمىزدە ئۈچ دۇنيادا دەپلام تېزلام ئۆتۈپ كېتىپ قاپ قالغان. نەچچىنچى بەت؟ 117-بەتتە مالىك نەبىنىڭ نەزىرىدىكى ئۈچ دۇنيا پىكرىسى دەپچۇ. مەن ئۇ يەردە چۈشەندۈرمىگەن ئۈچ دۇنيا پىكرىسىنى. بۈگۈن كەلدۇق بۇ ئۈچ دۇنيا پىكرىسىگە. مالىك نەبى ئۈچچى ئادەم. مالىك نەبىنىڭ كىتابىنى ئوقۇغان بولۇشىڭلار مۇمكىن. ھەر نەرسىنى ئۈچ نۇقتىدىن تەھلىل قىلىدىغان بىر ئادەم، مەسىلەن. ھاۋا، سۇ، تۇپراق دەپ بىر تېما قويىدۇ، مەسىلەن. ئاندىن كېيىن قايسى كۈنى مۇشۇ بىر مەسىلە ھەققىدىمۇ، ئۈممەتنىڭ مەسىلىسى ھەققىدىمۇ ئۈچ تېما قوياقلىق. قايسى كۈنى تېخى نەچچە كۈن ئىلگىرى ئۆتتۇك. ئۈچلۈك يەنى. قايسى ئىدى ئۇ؟ بىرسى قالاقلىق، بىرسى مۇستەملىكە، يەنە بىرسى قانداق قىلىش؟ بۆلۈنۈش. بۇنىڭ ھەل قىلىش چارىسىنىمۇ ئۈچلۈك قوياقلىقكى، قالاقلىقنى ئورنىدىن تۇرغۇزۇش، مۇستەملىكىنى ئازاد قىلىش، بۆلۈنۈشنى بىرگە كەلتۈرۈش. مۇندا مالىك نەبىنىڭكى مۇندا ئۈچلۈك پىرىنسىپى بار. ھەر نەرسىنى ئۈچ نۇقتىدا تۇتۇپ ھەل قىلىشچۇ. ئاندىن كېيىن مۇشۇ دۇنيانى نەچچىگە بۆلەگلىك مالىك نەبى ئاشۇ مىجەزى بويىچە ئۈچ دۇنياغا بۆلەگلىك ئەمدى. قاراپ باقايلى، مالىك نەبى نېمە دەيدۇ بۇ ھەقتە؟ مالىك نەبىنى چۈشىنەمسىلەر؟ كىم ئۇ، بىلەمسىلەر قېرىنداشلار؟ مالىك نەبى ئۆزى ئالجىرىيىلىك، مۇشۇ ئاخىرقى ۋاقىتلىرىدىكى، يەنى 19-ئەسىردىكى ھېساب، 20-ئەسىردىكى ئىسلام دۇنياسىنىڭ ئىچىدىكى داڭلىق مۇتەپەككۇرلار. كىتابلىرىنى ئوقۇشقا بولىدۇ. بەزى كىتابلىرىنى دەم مۇندا ھەزىم قىلغىلىمۇ بولمايدۇ. ھېلىقى نېمىسىنىڭ، ساپاسىنىڭ يۇقىرىلىقىدىن بىزنىڭ ئىچىمىزگە ئالالمايمىز، يەنى جۈرئەت قىلالمايمىز بەزى نەرسىلەرگە. گۈزەل ئادەم، پىكىرلىرىمۇ ياخشى. ئوقۇپ باقايلى قېنى مەيەردە. لقد قدم مالك بن نبي في كتاباته. مالىك نەبى ئۆزىنىڭكى يازمىلىرىدا بىر تەسەۋۋۇرنى ئوتتۇرىغا قويدى دەيدۇ. قەددەمە سۇندى. بۇ تەسەۋۋۇر ئۇنىڭ داڭلىق ئۈچلۈك پىرىنسىپىدا تەمسىل قىلىدۇ تۆۋەندىكى گېپى بىلەن. ئىنسان ئۈچ دۇنيادا ياشايدۇ دەيدۇ. بىرسى پىكىر دۇنياسىدا. ما گەپ ماڭا بەك تەسىر قىلدى جۇمۇ. يەنە بىرسى شەخسلەر دۇنياسىدا. يەنە بىرسى نەرسىلەر دۇنياسىدا. تېخى ئوقۇيمىز چۈشەندۈرۈشنى، ئەمما مەن جېنىم بەك ئالدىراپ كېتىپ بارىدۇ سىلەرگە چۈشەندۈرۈش ئۈچۈن. مۇشۇ ئۈچ دۇنيا، پىكىر دۇنياسى، شەخس دۇنياسى، نەرسىلەر دۇنياسىنى تا باغلىساڭلار مانا سۆزنى بىس-بىسىنى تۇغىدۇ بۇ. ئاۋۋال پىكىر، پىكىردىن ئادەم شەكىللىنىدۇ، شەخس شەكىللىنىدۇ. شەخستىن ئەتراپتىكى نەتىجە شەكىللىنىدۇ. شەيئىلەر دېگەن شۇ. مەن مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىتتا بىر مىسال ئالاي. ئەڭ تۆۋەن تەبىقىدىكى بىر ئادەمنىڭ مىسالىنى بېرىڭلار ماڭا. مەنغۇ ھېچكىمنى تۆۋەن كۆرمەيمەن، شۇڭا ئالالمايۋاتىمەن. ئەڭ تۆۋەن تەبىقىدىكى بىر ئادەم بىلەن دۇنيادىكى ئەڭ يۇقىرى تەبىقىدىكى بىر ئادەمنى ئىككىسىنى بىر يەرگە ئەكەلسەك، بۇ ئىككى ئادەمنىڭكى پۈتۈن بەدىنىنىڭ تۈزۈلۈشى، تەركىب تاپقان ئېلېمېنتلىرى، نۆۋەتتىكى ھالىتى تامامەن ئوخشاشمۇ، ئوخشاش ئەمەسمۇ؟ ئوخشاش. مېنىڭ نەزىرىمدە شۇ. بىر قۇل بىلەن، ھازىر قۇل دەپتۇ بىر قېرىندىشىمىز. بىر قۇل بىلەن بىر دۇنيادىكى ئەڭ داڭلىق بىر دۆلەتنىڭ رەئىسى دەيلى، ئىككىسىنى ئەكەلسەك، ئۇنىڭدا بار قان، بۇنىڭدىمۇ بار. ئۇنىڭدا بار سۆڭەك، بۇنىڭدىمۇ بار. ئۇنىڭدا بار پەي، بۇنىڭدىمۇ بار. ئۇنىڭ ئىسكىلېتى بار، بۇنىڭ ئىسكىلېتى بار. ئوخشاش، ھېچقانداق پەرق يوق. ئەمدى بىرسىنى قۇل قىلغان، بىرسىنى رەئىس قىلغان نەرسە نېمە دېسە، مۇشۇ ئادەمنىڭ ئىچىدىكى پىكىر. بەك مۇھىم گەپ، پىكىر دۇنياسى. پىكىردىن ئادەم تۇغۇلىدىكەنكى، ئالەمۇل ئەشخاس. ئىككىنچى باسقۇچ. ئۇ ئادەم ئاشۇ پىكرىسىگە تايىنىپ تۇرۇپ نەتىجە يارىتىدۇ. كى قۇل قۇللۇقىنى قىلىدۇ، ئۆزىگە مۇناسىپ بىر دۇنيا يارىتىدۇ. پادىشاھ ياكى بىر رەئىس رەئىسلىكىنى قىلىدۇ، ئالىم، ئۆلىما ئۆزىنىڭ ئالىملىقىنى قىلىدۇ، ئۆزىگە مۇناسىپ بىر مۇھىت شەكىللەندۈرىدىغان گەپ. مالىك نەبى ئىنساننى مۇشۇ ئۈچ نۇقتىغا بۆلدى. يەنە بىرسى پىكىر دۇنياسى. ئىنسان ئۈچ نەرسىنىڭ ئىچىدە ياشايدۇ. بىرسى پىكىر دۇنياسى، بىرسى شەخس دۇنياسى، بىرسى نەرسىلەر دۇنياسى. كى فەلىكۇللى ھادارەتىن. ھەتتا ھەر بىر مەدەنىيەتنىڭ پىكىر دۇنياسى بار، شەخسلەر دۇنياسى بار ۋە شەيلەر دۇنياسى بار دەيدۇ. قېنى كىرىپ باقامدۇق ئاندا ئىچىگە مۇشۇ گەپنىڭكى؟ ماڭا بەك تەسىر قىلدى مۇشۇ گەپ. پىكىر دۇنياسىدىن مەقسەت نېمە دېسە، بىر توپ مەجمۇئە كۆز قاراشلار، مۇئتەقىدات، مۇسەللەمات، پىرىنسىپلەر، تەسەۋۋۇرلار ۋە يەنە پىرىنسىپلەر دەيمدى، پىرىنسىپلەر ۋە نەمۇنىلەر كى بۇنى تارىخنىڭ، مەلۇم بىر تارىخنىڭ مەلۇم مىنۇتلىرىدىكى مەلۇم بىر جەمئىيەت ئەقلى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. مەسىلەن، شۇ تاپتا، مەلۇم بىر تارىخ دەيلى، بۈگۈنكى ئىستانبۇلدىكى ئۇيغۇرلارنىڭكى 2016دىن 2020غىچە بولغان ئۇيغۇرلار تارىخىنى دەيلى. ئىستانبۇلدىكى ئۇيغۇرلار جەمئىيىتىنى دەيلى. ئۇيغۇرلارنىڭ ئەقلى ئۆز ئىچىگە ئالغان، ھەممەيلەن قايىل بولىدىغان، قايىل بولىدىغان دېگەن گەپ، ھەممەيلەننىڭ كاللىسىدا ئوخشاش ئويلايدىغان مۇئتەقىدات بار. مۇسەللەماتلار بار. مۇسەللەم پىرىنسىپ، ئاشۇ مەبادىئلار ئوخشاش مەنىدە. تەسەۋۋۇرلار بار. ئۇيغۇر دېسە ئوخشاش ئويلايدىغان بىر نەرسە بار. مۇشۇ پىكىر دۇنياسى. ئەمدى مەن سىلەرگە بىر نەرسىنى دەي. بۈگۈن ئىستانبۇلدا ئۇيغۇرنىڭكى مۇنداق مىليون دوللىرى بار ئادەملەر بار. ۋە بۈگۈن مۇشۇ ئىستانبۇلدا ئۇيغۇرنىڭكى كۈنلۈك ئۆزىنىڭ يېمەكلىكىنى ئاران تېپىۋاتقان ئادەملەر بار. ئىككىلىسى ئوخشاش بىر ئىش قىلالمايۋاتىدۇ. بىرسىنىڭ مىليون دوللىرى بار، ئۇيغۇر، يەنە بىرسىنىڭكى بىر كۈنلۈك تاماق ئاران بار، ئەمما ئىككىلىسى ئوخشاش بىر ئىش قىلالمايۋاتىدۇ. نېمىشقا بىلەمسىلەر؟ چۈنكى پىكىر دۇنياسى ئوخشاش. چوڭ پەرق يوق. مەن بۇنداق گېنەل ئولاراق دەۋاتىمەن جۇمۇ ئەمدى. چۈنكى ئارىمىزدا ھەر ئەقىللىق، بىزدىن ھالقىغان ئادەملەر بار. مەن ھەممىنى تىقىۋاتماقچى ئەمەس، لېكىن بىر مىللەت بولۇش ئومۇمىي نۇقتىدىن ئۇيغۇرنىڭ ھەممىسىنىڭ كاللىسى ئوخشاش، ئاساسەن. ئەمما ئۇنىڭ ئىچىدىن چىقىپ قالغان بىر ئازراق ئالىي مەلۇماتلىق، باشقىچە ئويلايدىغان، باشقىچە تەپەككۇر قىلىدىغان، تەبىئىيكى، باشقا ئادەملەر بار-دە، مەسىلەن. ۋەتەن ئۈچۈن دېگەن بەك يوغان گەپ، شۇ ئاشۇ دائىرىسىنى دېگىلى تۇرساق، ھەممىسى ئۈچۈن. ھەممىسى ئۈچۈن بىر ئىش قىلالماقلىق. ۋەتەن ئۈچۈن قىلىدىغان ئىش قاراڭلار، ھەر ئادەمنىڭ ئوخشىمايدۇ يا. تىجارەتتە تىجارەت قىلىش كېرەك، يەنە بىر تىجارەت شەكىللەندۈرۈش كېرەك. ئالىم ئالىمنىڭ قىلغىنىنى قىلىش كېرەك، ھۈنەرۋەن ھېچقايسى قىلالمايۋاتىدۇ. تىجارەتچى تىجارەت قىلالمايۋاتىدۇ. ئالىم ئالىملىقىنى قىلالمايۋاتىدۇ. قىلالمايۋاتىدۇ يەنى. نېمىشقا دېسە، پىكىر دۇنيامىز ئوخشاش. بۇ پىكىر دۇنيامىز ئەھۋالدىن قارىغاندا، يەنى، كەلمەيدىغاندەك قىلىدۇ. ئازراق ئۆزگەرتىش توغرا كېلىدىغاندەك قىلىدۇ. تامام. مەن بۇنى ھېلىقى ئۇيغۇردىن باشقا مەن ئەرەبلەرگە سەپ باقىمەنچۇ. ئەرەبلەر ئۇ بىزدەك ئاز ئادەملا ئەمەس ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە بىر مۇستەملىكە بولسىمۇ ئانچە مۇنچە بىر دۆلىتى بار. قانداق بولسا، ئەبگا بولسىمۇ قانداق بولسا بىر دۆلىتى بار. ئەرەبلەرمۇ شۇ ئۆزىنىڭ ئاشۇ بىر ياشاۋاتقان بىر تەپەككۇردىن ھالقىيالمايۋاتىدۇكى، ئەرەبلەرنىڭ ئىچىدىنمۇ بىر، نېمە دەيمىز ئەمدى، نۆۋەتتىكى 21-ئەسىردىكى ئۇلارنى قاماللىۋالغان كىشەندىن چىقالمايۋاتىدۇ. ئاندىن ھازىر كېلەيلى. يدخل في هذا العالم، مۇشۇ دۇنيانىڭ ئىچىگە، مۇشۇ دۇنيانىڭ ئىچىگە تەپەككۇر قىلىشنىڭ پۈتۈن شەكىللىرى، قىممەت قاراش، تۇيغۇ، ھېس تۇيغۇلارنىڭ ھەممىسى كىرىدۇكى، بىز بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن ھېس تۇيغۇلىرىمىز ئوخشاش، تەپەككۇرىمىز ئوخشاش. شۇڭا ئەڭ بايلىرىمىزمۇ بىر ئىش قىلالمايۋاتىمىز، ئەڭ ئاددىيلىرىمىزمۇ بىر ئىش قىلالمايۋاتىمىز. مەيدە بىر نېمە دېمەكچى بولغىنىم، مەن ئىپادىلىمەكچى بولغىنىم نېمە دېسەڭلار، يەنە بىراز ئاۋۋال، بەلكىم ئاپتورمۇ دەيدۇ بۇنى بۇ كەينىمىزدە. بىزنىڭ ئۆزگەرتىشكە تېگىشلىك نەرسىمىز مىللەت خاراكتېرلىك تەپەككۇر، مىللەت خاراكتېرلىك پىكىر، يەنى پىكىر دۇنيالىرىمىزنى بىراز قانداق قىلىش كېرەك؟ ئۆزگەرتىش كېرەك. ئىككىنچىسى، بىز ھېلىقى ئۈچ دۇنيانىڭ گېپىنى قىلدۇق يا. شەخسلەر دۇنياغا كەلسەك، دۇنياسىغا كەلسەك، فيقصد به، شەخسلەر دۇنياسىدىن مەقسەت نېمە دېسەڭلار؟ مۇشۇ جەمئىيەتنى شەكىللەندۈرىدىغان، يكونون، ئۆز ئارىسىدا، فيما بينهم، مۇشۇ جەمئىيەتنى ئۆز ئارىسىدا شەكىللەندۈرىدىغان شەخسلەرنىڭ ھاياتىنى ئىنتىزاملاشتۇرىدىغان ئالاقە، ئىنتىزام، ئالاقە، ئىنتىزام، باغلىنىش ۋە قانۇنىيەتنىڭ بىر توپى شەخسلەر دۇنياسى بولىدۇكى، بىر جەمئىيەتنىڭ ئىچىدىكى ھەر ئادەم ئۆزىنىڭ ئورنىنى تېپىش، بۇ مۇھىم نۇقتا. ھايات قانۇنىيىتىدىن چىقماي تۇرۇپ جەمئىيەتكە، يەنى مۇشۇ جەمئىيەتكە كېتەرلىك خىزمەتنى قىلىش نۇقتىسىدىكى ئىنسانلار مەقسەت ئەمدى. بۇ. يەنى بۇنىڭغا كىرىمىز تېخى بۇنىڭ تەپسىلاتىغا يەنە. ئەمما نەرسىلەر دۇنياسىغا كەلسەك، فهو كل ما ينتجه هذا المجتمع. نەرسىلەر دۇنياسى دېگىنىمىز مۇشۇ جەمئىيەت، باياتىنقى پىكىردىن ۋە شۇ پىكىرنىڭ ئىنسانلىرىدىن شەكىللەنگەن مۇشۇ جەمئىيەت ئىشلەپچىقارغان مەيلى ئىمارەت، مەيلى كوچا، زىرائەت، سانائەت ۋە ئۇندىن باشقا مەھسۇلاتلار بار. ۋە كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان، مەھسۇسە دېگىنى، ۋە ھېس قىلغىلى بولىدىغان، تۇتقىلى بولىدىغان ئەمەلىي خىزمەتلەر بار. مۇشۇلارنىڭ ھەممىسى نەرسىلەر دۇنياسىدىكى بىر جەمئىيەتنىڭ تەپەككۇرى قانداق بولسا، ئىنسانلىرى قانداق بولسا، شۇ جەمئىيەت شۇ شەكىلدە ياسىلىدۇ، قۇرۇلىدۇ. ئەمدى بىزنىڭ ئۇيغۇرنىڭكى مېڭىۋاتقىنىمىز خەقنىڭ كوچىسى، ياشاۋاتقىنىمىز خەقنىڭ دۆلىتى، يەۋاتقىنىمىز خەقنىڭكى، تەبىئىيكى ئۆزىمىزنىڭ دەۋاتىمىز، ئەمما خەقنىڭ يۇرتى دەپ ياشاۋاتىمىز ئەمدى. يەنى ئۆزىمىزنىڭكى ماۋۇ مېنىڭ دەپ تۇتىدىغان بىر نەرسىمىز يوق ئورتىدا. يەنى شۇنىڭغا قارىغان ۋاقىتتا بىزدىكى پىكىر بىلەن بىزدىكى شەخسلەر بىر نەرسە قىلالمايۋاتىمىز، ئىشلەپ چىقىرالمايۋاتىمىز. ما بىر كاللىمىزدا قېلىپ قالسۇن، قېرىنداشلار. فإذا نظرنا إلى حاضر العالم الإسلامي، بىز ئىسلام دۇنياسىنىڭ بۈگۈنىگە قارايدىغان بولساق، سنجد، شۇنى، يەنى اضطرابا، بىر ئۆزئارا توقۇنۇش، توقۇنۇش دېگىنى، مەيدىكى توقۇنۇش داۋاملىق جەڭ مەيدانىدىكىلا توقۇنۇش ئەمەس، يوللارنىڭ بىرسى-بىرسى بىلەن كېسىشىپ قېلىشى. يەنى ماسلاشماسلىق مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا. مەن ئوڭغا، سەن سوڭغا، سەن سوڭغا. بۇ شەكىلدىكى توقۇنۇش. ۋە ئۈچ دۇنيانىڭ ھەممىسىدە قاتتىق ئاجىزلىقكى، پىكىر دۇنياسىمۇ نومۇر قويغىلى بولمايدۇ. شەخسلەر دۇنياسىمۇ شۇ. ۋە ياراتقان نەتىجىمىزمۇ شۇ ئەمدى. ئېنىق دېگەن ۋاقتىمىزدا. مەن بۇنىڭغا بىر دانە مىسال ئالاي. ئاڭلىغان بولغىيمىتىڭلاركى، مىكروسوفت دەپ بىر شىركەت بار، بىلىسىلەر. شۇ ئىشلىتىۋاتقان، شۇ ئان ئىشلىتىۋاتقان كومپيۇتېرىڭلارنىڭ پروگراممىسىنى ياسىغان دۇنيادىكى بىرىنچى دەرىجىلىك باي ھېسابلىنىدىغان بىل گېيتسنىڭ شىركىتى، بىلىسىلەر. مىكروسوفت شىركىتىنىڭكى ئۈچتىن بىرسىدىن ئارتۇق خىزمەتچىسى ئەرەب. ئاڭلىغانمۇ بۇ گەپنى؟ ۋە كۆپ خىزمەتچىسى ھىندى. كۆپ خىزمەتچىسى ھىندى. ئىشلىتىۋاتقان ئېلخەتلىرىڭلار بار. ئىشلىتىۋاتقان ئېلخەتلىرىڭلار بار. ئىمېيل دەيمىزغۇ. ئىمېيلنى ئىجاد قىلغان ئادەم ھىندىستانلىق. ئۇ ھەممىنى ئامېرىكىلىق سېرىق ئادەملەردىن كۆرمەڭلار. ئاۋۇلار خەقلىق مەسىلەن. ئەمدى مەن سىلەردىن سورىماقچى بولغىنىم شۇ. شۇ ئەرەبلەر، مىكروسوفتتا ئىشلەۋاتقان ئەرەبلەر. مەسىلەن، خىتاينىڭ بېيجىڭغا سالغان دۇنيادىكى ئالدىنقى قاتاردا تۇرىدىغان ئايرودرومنى لايىھەلىگەن ئادەم ئايال، ئىراقلىق ئايال، ئەرەب. خىتاينىڭكى. شۇ ئىشلارنى قىلالىغان شۇ ئەرەبلەر ياكى شۇ ھىندىلار نېمىشقا ئۆزىنىڭ دۆلىتىدە قىلالمايدۇ، ئۆزىنىڭ جەمئىيىتىدە قىلالمايدۇ، باشقا جەمئىيەتكە كىرىپ قىلىدۇ دېسە، جەمئىيەتنىڭ پىكىر تەپەككۇرى ياكى جەمئىيەتتىكى بىر ئاتموسفېرا ئۇنى قىلدۇرمايدۇ. ما بەك مۇھىم نۇقتا ماۋۇچۇ. ئەمما ئۇ ئايەگە كىرىپ قىلىدۇ. مەسىلەن دەيلى. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ياۋروپادا دۆلەتنىڭ ھەر يوغان-يوغان يەرلىرىدە خىزمەت قىلىۋاتقان جىق بولمىسىمۇ، ئانچە-مۇنچە ئۇيغۇرلىرىمىز بار. ياپونىيەدە خىزمەت قىلىۋاتقانلار بار. ئەمما ئاشۇلارنى ئۇيغۇر جەمئىيىتىگە ئەكەپ قويسا، بىر كار كەلمەس ئادەم بولدى ئەمدى. راستلا كار كەلمەيدۇ. نېمىشقا دېسەڭلار، چۈنكى بىزنىڭ مۇنداق شەكىللەندۈرگەن ئاتموسفېرامىز، مۇھىتىمىز، جەمئىيىتىمىز يەنە بىر خىل ھېلىقى پەۋقۇلئاددە بىر خىل پېقىرچىلىق، يەنى پىكىر جەھەتتە. يەنى ما بىز ياشاۋاتقان، بىزدىكى شەكىللەنگەن پىكىر مانداق قىلغان ۋاقىتتا، ھېلى، نېمە دەيمىز ئەمدى، مېۋىسىز دەرەخكە ئوخشايدۇ. يەنى نەتىجە چىقمايدىغان بىر تەپەككۇر بىزدە بىر شەكىللىنىپ قېلىقلىق. مۇشۇ مېنىڭ دېيەلمەيۋاتقان، ئىپادىلىمەيۋاتقان نۇقتام مۇشۇ. شۇڭا قاراڭلار، ئاپتورمۇ دەيدۇ. بۇ ھېلىقى نوقۇل بىزنىڭكىلەر ئەمەس، مەن. بىز ئۇيغۇر بولغاندىن كېيىن ئۇيغۇرنىڭ گېپىنى قىلىمەن. ئوتتۇرا ئاسىيادىمۇ ئۇ قەدەر كۆپ بىزنىڭ قېرىنداش مىللەتلىرىمىز بار. ھەممىسى ئوخشاش. ئاندىن كېيىن ئەرەبلەر بىزدىن بىراز ياخشى، لېكىن يەتمەيدۇ ئەمدى ئۇلدىكى ئەھۋال. ما نېمىگە يەتمەيدۇ؟ بىر مۇستەقىل بىر دۆلەت، مۇستەقىل بىر مىللەت دۇنيادا، مانا يوپۇرۇلۇپ كېلىۋاتقان دۈشمەننىڭ بىر سەل بار يا، بىزنى بېسىۋاتقان، سەلگە قارشى تاقابىل تۇرغۇدەك يەرگە يەتمەيدۇ ئەمدى. ناۋاي ئاشپەزلىكنى جايىدا قىلالىساقمۇ بولىدۇ، شۇنى جايىدا قىلالمايۋاتىمىز، مەسىلەن. مەن بىر مىسال ئالاي. مەن ھېلىقى باشقىلارغا ھەيران قالغانلىقىم ئەمەس. بەلكىم باشقا ئۇ بۇ دۆلەتلەرگە بېرىپ باققان بولساڭلارمۇ، تۈركلەرنىڭكى ئاشپەزلىرى بار. بىزنىڭ بىر قېرىنداشلار گاناغا بېرىپ كەلگەن، ئالتۇن كالايمىز دەپ. گانادا تۈركلەرنىڭ ئاشخانىسىغا كېلىپ تاماق يېدۇق دەپ شۇ گەپنى دەپ بەردى سۆھبەت ئارىلىقىدا. مەن بۇنىڭدىن پەۋقۇلئاددە ھەيران قالدىم. نېمىشقا دېمەمسىلەر؟ بۇ تۈركلەر بىلەن ئۇ يەردىكى نېگىرلەرنىڭكى ئارىدا يامان ئاسمان زېمىن چوڭ پەرق بار مەدەنىيەت ھەم جەھەتتە. ئەمما تۈركلەر ئەشەگە بېرىپ ئاشخانا ئېچىپ پۇل تاپالاپتۇ. يەنە بىرسى، ياپونىيەدە نورمال تۈركلەرنىڭ ئاشخانىسى بار ۋە ياپونلۇقلارمۇ كېلىپ تاماق يەي دەيدۇ، مەسىلەن. مانا چۈشىنىۋاتامسىلەر؟ ئاشخانىنىڭ گېپى چىقىپ قاپتۇ، شۇڭا ئاشخانىنىڭ گېپىنى قىلغۇم كەلدى، ناۋاي ئاشپەزنىڭ. يەنى بۇلاردىكى پىكىر دۇنياسى بۇلارنى ئاشتا ئوخشىمىغان بىر ۋەزىيەتكە كىرىپ، ئاشخانا ئاچتۇرۇپ، مەسىلەن، ئاشخانىنىڭ گېپىنى چىقىپ قالغان بولغاچقا، باشقا مىللەتنى ئۆزىنىڭ ئاشخانىسىغا ئەكىرىپ، تاماق يېگۈزۈپ، پۇل تاپالىدى، ئاشۇ نۇقتىغا ئاپاردى دېگەن گەپ. ئەمما بىز بۈگۈن ساپاكۆيدە، زەيتۇنبۇرنىدا ئاشخانىلىرىمىز ئۇ قەدەر كۆپ ئېچىلىپ، كۆپ تاقالدى. نەگە بارساق ئۇيغۇرنىڭ ئاشخانىسى. ئەمما ئۆزىمىزنى ۋاي بىر كارداش دەپ تۇرغان، ئەتراپىمىزدىكى تېگىمىز بىر دەپ تۇرغان ئادەملەرنىمۇ راۋۇرۇس ئەكىرىپ بولالمىغانلىق. نېمىشقا دېسەڭلار، بىزدىكى شۇ ئاشخانا ئېچىش تەپەككۇرى، مەسىلىنى قىلىش تەپەككۇرى مۇشۇنچىلىك ئەمدى. نېمىگە بارساڭلار، ما ئاقساراي تەرەپلەرگە، سۈرىيەلىكلەر دېسەكمۇ، ئاشخانىسى كۆپ. نورمال ھېلىقى باشقا مىللەتنىمۇ ئەكىرەلىگلىك. يەنى دېمەكچى بولغىنىمىز شۇ ئەمدى، مەسىلە ئۇ شەخسىي نۇقتىلارغا بارمايلى. فعالم الأفكار أصبح فقرا مجدبا ياكى. يەنى پىكىر دۇنيالىرىمىز پەۋقۇلئاددە نامرات، پەۋقۇلئاددە قۇرغاق بولۇپ كەتتى ئەمدى. شۇنىڭ بىلەن بەينەما، شۇنىڭ بۇ پىكىر دۇنياسى مۇنداق بولغاندىن كېيىن، شەخسلەر دۇنياسى تەبىئىي خەلەلگە ئۇچرىدى، ئالاقە دۇنياسى خەلەلگە ئۇچرىدى. چۈنكى ئىنساننى يېتەكلەيدىغان نېمە بولسا پىكىر. ھەممىڭنىڭ قولىدا تېلېفون بار. كۆرۈنۈشكە ھەممىسى تېلېفون كۆرۈنىدۇ. بىرسىڭنىڭ تېلېفونىسىدا ئالما سىستېمىسى بار، بىرسىڭنىڭ تېلېفونىسىدا ئاندرويد سىستېمىسى بار، يەنە بىرسىڭنىڭ تېلېفونىسىدا يەنە بىر سىستېما بار. تېلېفوننى تېلېفون قىلغان ئىچىدىكى سىستېم. ئوخشىمىغان سىستېمىدىكى تېلېفونلار بىرسى-بىرسى بىلەن باغلانمىقى سەل تەس ھېلىقى. ماتېرىيال يۆتكىمەكچى بولسا بىلىسىلەر. كومپيۇتېرىڭنىڭ بىرسى ۋىندوۋس، بىرسى ئالما، بىرسى لىنۇكس، بىرسى يەنە بىر سىستېما. ئوخشىمىغان سىستېمىدا ئۆزئارا بىرسى-بىرسى بىلەن ماسلاشىپ، يەنى پىكىر دۇنيايىمىز باشقىچىراق بولغاندىن كېيىن ئەتراپىمىز بىلەن قانداق قىلالمايۋاتىمىز؟ باغلىنالمايۋاتىمىز. ئەتراپىمىزدىكى مۇھىتقا ماسلىشالمايۋاتىمىز ياكى مۇھىتقا تەسىر قىلالمايۋاتىمىز. ودليل ذلك، بۇنىڭ دەلىلى بىز كۆرۈۋاتقان ئىجتىمائىي مەسىلىلەرنىڭكى تارقىلىشى، ئادالەتنىڭ يوقىلىشى ياكى ئاجىزلىقى، بىرسى-بىرسىگە تاجاۋۇز قىلىش ھەددىدىن زىيادە ۋە ئۇندىن باشقا ئىنسانلار ئالاقىسىدىكى مەسىلىلەر شەكىللىرىدىن نۇرغۇن نەرسە بار. مەن بىر مىسال ئالاي. ئەسلى دېگۈم يوقتى بۇ گەپنى. ئەمدى بىر مىللەت، مۇندا گەرچە بىز بىرسىنىڭ دادىسى ياكى ئاكىسى، ئۇكىسى ياكى يولدىشى بولمىساقمۇ، بىر مىللەت، ئاندىن كېيىن ئۇنىڭ ئۈستىگە مىللەتتىن يۇقىرىراق بىر بېغىمىز بار، مۇسۇلمانلىق قېرىنداشلىق بېغىمىز بىلەن بىر مىللەتنىڭكى ئەركەكلىرى دەيدىغان، قىزلىرى دەيدىغان بىر ئۇقۇم بولىدۇ، بىر تەپەككۇر بولىدۇ. بىر مىللەتنىڭ ئەركىكى بولماق ئانداق ئاسان نەرسە ئەمەس. بىر مىللەتنىڭ قىزلىرى بولماق ئانداق ئاسان نەرسە ئەمەس. بىر مىللەتنىڭكى ئەركىكى مىللەتنىڭ غۇرۇرى بولسا، بىر مىللەتنىڭ قىزلىرى دېگەن ئۇقۇم بىر مىللەتنىڭ ھايا شەرىپى، ئىپپىتى ئۇ مىللەتنىڭكى. مەن مۇشۇ ئىستانبۇلدا، تۈركىيەدە ياشاۋاتقان 3-4 يىلدىن بۇيان شەكىللىنىپ قالغان ما بىزنىڭ مىللەتنىڭ ئىچىدىكى ھېلىقى بىر خىل، نېمە دەيمىز ئەمدى، مۇشۇ ھازىر تەپەككۇردىن چىقتى ئۇ گەپ. ئاجايىپ چاتاق بىر تەپەككۇردىن بىراز شىكايىتىم بار. بۇلار ھېلىقى بۇ نۇقتىدا، ئەمدى دەرستىكى ئەر قېرىنداشلىرىمىز، ئوغۇل قېرىنداشلىرىمىز بىراز ھېلىقى خاپا بولماڭلار، ئەمما مىللەتتە، ئەمدى مىللەتنىڭ بۇلارمۇ ئەركەكلىرى شەكىللەندۈرىدۇ كۆپىنچە ئەھۋالنى. مىللەتنىڭ ئەركەكلىرىمىزدە بىر خىل مەسئۇلىيەت تۇيغۇسىنىڭكى بىراز ئاز قېلىۋاتقاندەك بىر خىل تۇيغۇ مېنى بىراز قانداق قىلىدۇ، ئازابلايدۇ، قېرىنداشلار. تەبىئىيكى، مەن دەرسنىڭ بېشىدىمۇ دەپ قويدۇم، بۇ بۇنداق دېگەنلىك بىر مىللەتنى پۈتۈنلەي يوق قىلغانلىق ئەمەس. ئەمما مەسىلىنى ئوڭشاش ئۈچۈن ئەمدى داۋاملىق كېسەل تەرىپىنى دەيدىغان گەپ. دوختۇرنىڭ قېشىغا بارساق، سىزنىڭ ئۆپكىڭىز ساقكەن، جىگىرىڭىز ساقكەن، كۆزىڭىز ساقكەن، قۇلىقىڭىز ساقكەن، چېچىڭىز ساقكەن، تېرىڭىز ساقكەن دېمەيدۇ ئەمدى. ساقكەن دېمەيدۇ. دوختۇرنىڭ قېشىغا بارساق، سىزنىڭ ئىيىڭىز كېسەلكەن، مېيىڭىز كېسەلكەن دەيدۇ. ئۇنداق دەپ دوختۇرغا، مەندە ساق ئەزا يوقمىكىن دېمەيمىز ھېچقايسىمىزچۇ. دېمەك، يەنە ھەممىسى ساق دېگەن يەر كېسەل ئەمدىچۇ. تەبىئىيكى، مەن باشقا مىللەتنى كۆتەرگەنلىكمۇ ئەمەس، چۈشۈرگەنلىكمۇ ئەمەس. مەسىلە ئوڭشاش ئۈچۈن دەۋاتىمەنغۇ، قېرىنداشلار. مەن بىر گەپنى دېيەلمەيۋاتىمەن، يەنى بىر مىللەتنىڭ ئەركەكلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ ئاياللىرىغا مۇنداق مەسئۇلىيەت كۆزىمىز بىلەن قارالمايۋاتقاندەك بىر ئەھۋالنى مەن ھېس قىلغۇلۇق ئەمدى. بۇلارمۇ ھېلىقى، بەلكىم سىلەر ھېس قىلىشىڭلار مۇمكىن، قىلماسلىقىڭلار مۇمكىن. شىكايەت قىلىپ جىق ئادەم كېلىدۇ قېشىمىزغا. مۇشۇ بەك جىق ئىشلار بەك بار ئەمدى ئورتىدا. ھەقىقەتەن ھېلىقى ئادەمنىڭ ئىچى ئېچىشىدىغان بەك بىر جىق ئىشلار بار. بولۇپمۇ ھېلىقى بىزدە ھېلىقى ۋەتەندە شەكىللىنىپ قالغان بىر خىل خاتا دىنىي چۈشەنچىلەر بىزنى شۇ نۇقتىغا ئەكەلدىمۇ تاڭ بىلمىدىم. مەسئۇلىيەتسىزلەرچە، مەن بەزى نەرسىلەرنى بەلكىم ئېچىپ دېيەلمەيۋاتىمەن، قېرىنداشلار. مەسئۇلىيەتسىزلەرچە بەزى قارارلارنى ئالىدىغان، مەسئۇلىيەتسىزلەرچە بەزى قەدەملەرنى ئالىدىغان، ئاندىن كېيىن ئۇنىڭ مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئېلىش توغرا كەپ قالسا، مەسئۇلىيەتتىن قاچىدىغان بىر نۇقتىلار پەۋقۇلئاددە بىزدە ئېغىر. مۇشۇلارنىڭ ھەممىسى ئەسلى ئىنسانلىرىمىز ياخشى ئىنسانلار. بىزنىڭ ئىنسانلىرىمىز، مەن نەچچە كۈندىن بېرى دەرستە دېدىم، دۇنيادا باشقا مىللەتلەرنىمۇ كۆردۈم. ئەرەبلەرنىڭ دۇنياسىدىمۇ ياشاپ باقتۇق. دىن ئاشۇ يەردىن تارقالغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب، قۇرئان ئەرەب تىلىدا چۈشۈرگەن، ھەدىس ئەرەب تىلىدا دېيىلگەن، ئەشەدىن يېيىلغان دېگەنلىكىمىز بىلەن دىنغا نىسبەتەن، دىندا چىڭ تۇرۇشقا نىسبەتەن، دىننىڭ ئەسلى ماھىيىتىنى يوقاتماسلىققا نىسبەتەن بىزنىڭ ئۇيغۇردەك مىللەت يوق. ئۇيغۇرلارنىڭكى مۇنداق ئەسلى قەلبى بەك ساپ، سەمىمىي، دىنغا ھەقىقىي سەمىمىيلىك بىلەن راست كىرىدىغان بىر مىللەت. مەن شۇنى ھېس قىلغۇلۇق. دۇنيادا ئۇيغۇردەك بىر مۇسۇلمان مىللەتنى كۆرمىگۈلۈك. ھازىر دەۋاتقان ئەھۋاللار ئاساسىي مۇنداق ھېلىقى مىللەتنىڭ، نېمە دەيمىز ئەمدى، تېگىدىن بۇزۇلۇش ئەمەس، پىكىر، تەپەككۇر نۇقتىسىدىن بەزى نۇقتىلارنىڭكى ئايدىڭلاشماي قېلىشى. ئاۋاتقان مىسالنىڭ ھەممىسى شۇ. ھازىر ئەڭ ئاخىرىدا دەۋاتقان مۇشۇ مەسئۇلىيەت مەسىلىسىمۇ، مەسئۇلىيەت مەسىلىسىمۇ شۇ پىكىر نۇقتىسىدىن بۇرۇلۇشتىن كەپ چىققان ئەھۋال. ئەگەر پىكىر ئۆزگەرسە، مەنچە دېدىم يا، بىزنىڭ مىللەتنىڭ خېمىر تۇرۇچى پەۋقۇلئاددە بىر پاكىز مىللەت، ئىنشائاللا، ئەلھەمدۇلىللا. بىر پاكىز تەرىپىمىز بار. مانا شۇ نۇقتىدىن بىراز مىسال ئالغۇم كەلدى. يەنى، يەنە ئاساستا بۇندىن كېيىن دەرسلىرىمىزدە دېيىشىۋېلىشىمىز مۇمكىن. مۇشۇ پىكرىي دۇنيامىزنىڭكى بەك قۇرغاق بولۇپ كېتىشى، نامرات بولۇپ كېتىشى ياكى بۇزۇلۇپ كېتىشى نەتىجىسىدە بەزى سەلبىياتلار چىقمىدى ئەمەس، چىقىلىۋاتىدۇ ئەمدى. قانداق قىلىمىز؟ يەنى مۇھىمى بۇ يەردە، بىز ھازىر ما كىتابنىڭ ئىسمى نېمە قېرىنداشلار؟ ھازىر ئوقۇۋاتقان دەرسلىرىمىزنىڭ تېمىسى نېمە قېرىنداشلار؟ ئويغىنىش مەسىلىسى يا. يەنى ئۇيقۇمىزنى ئېچىپ، ئويغىنىپ، ئورنىمىزدىن دەس تۇرۇش ئۈچۈن مۇشۇ ئورنىمىزدىن تۇرۇشقا توسالغۇ بولىدىغان بەزى نۇقتىلارنى بىر قانداق قىلىۋاتىمىز، دېيىشىۋاتىمىز بۇ يەردە، قېرىنداشلار. دېيىشىۋاتىمىز. يەنى داۋالاشقا ئۆتمىسەك نېمە پايدىسى دەپتۇ يا بىر قېرىندىشىمىز. ھازىر شۇ داۋالاشنىڭ ئالدىدىكى دىياگنوزلارنى ئاۋۋال مۇنداق چىداپ تۇرۇپ، ئۆزىمىزنى بېسىپ تۇرۇپ، تومۇرىمىزنى بېسىپ تۇرۇپ، بىر ئېتىراپ قىلىش باسقۇچىدا تۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. ئۆزئارا دېيىشىۋاتىمىز يا، بۇنى مەن ھېچقاچان ھېلىقى يا بىر سوتسىيال مېدىياغا چىقىپ، يا فېيسبۇكقا چىقىپ جاكارلىغان يېرىم يوق ئىنسانلارغا، دۇنياغا. پەقەت ئۆزىمىزنى مۇنداق رەسمىي بېسىپ تۇرۇپ قانداق قىلىۋاتىمىز ئەمدى؟ ئېتىراپ قىلىش باسقۇچىدا مۇشۇ نۇقتىدىن ئۆتۈپ، داۋالاشقا ئۆتسەك، مەنچە چوقۇم قىلالايمىز ئەمدى. دەۋاتقان گېپىمنىڭ ھەممىسى، مەن داخىل ھەممەيلەندە تامامەن ئوخشاش بار نەرسە. يەنى، مەسىلەن، مەيەردە ھازىر بەزى قېرىنداشلىرىمىز ئاياللار گۇرۇپپىدا ئەرلەر، ئەرلەر گۇرۇپپىدا ئاياللار تەرىپىگە قارىتىپ مۇنداق مەسئۇلىيەتنى تىلغا ئالىمىز كۆپىنچە ۋاقىتتا، ئەمما گېنەل، ئومۇمىي نۇقتىدىن ئېيتقان ۋاقىتتا، بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن، بىر جۇغراپىيەنىڭكى، بىر تۇپراقنىڭ پەرزەنتلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن ھەممەيلەندە ئۆزىمىزگە يارىشا بىر تەپەككۇر بۇزۇلۇش، تەپەككۇر قۇرغاقچىلىقى بار ئەمدى. تەپەككۇر قۇرغاقچىلىقى بار. مەسىلە، باياتىن بىر قېرىندىشىمىز ھېلىقى ئەيىبلەش ئىپادىسىنى قوللىنىپ قالدى. ئەيىبلەش مەسىلىسى ئەمەس، بەلكى، مەنمۇ مۇشۇ بىر مىللەتنىڭكى، مۇشۇ جۇغراپىيەنىڭكى، مۇنداق ئېيتقان ۋاقىتتا ھەرقايسىنىڭ بىر قېرىندىشى، بىر بالىلىرى بولۇش سۈپىتىم بىلەن بىر ئېتىراپ قىلىپ، مەن ئۆزۈمدىن باشلىسام، ئارىمىزدا دەرس ئاڭلاۋاتقان شۇ تاپتىكى، 40 ئەتراپىدىكى قېرىندىشىمىز ھەردەم ئۆزىدىن ئاۋۋال ئەڭ كاللىسىنىڭ، ئەمما ئەمەلىيەتنى تېخى كەلمىدۇق، ئەمەلىيەتكە، كاللىسىنىڭ تېگىدىكى تەپەككۇر نۇقتىسىدا مۇشۇنى زادى مۇشتا، مۇشۇ خاتا، مۇشۇ ئىش خاتا دېگەن بىر نۇقتىغا كېلەلىسە، مەنچە ئوڭشىلىدۇ. مەسىلەن، ئەقەللىسى باياتىن مەن ئېغىزىمدىن يامان بىر تەس چىقىرالمايۋاتقان، ھەتتا نۇرغۇنلىرىنى يۇتۇۋەتتىم، قىلغان گەپنىڭ بىرسى. مەسىلەن، ئۇيغۇر ئەرلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن ئەتراپىمىزدىكى ھەر بىر ئۇيغۇر ئايالغا نىسبەتەن سىڭلىمىزغا قارىغان كۆز بىلەن قاراپ مۇئامىلە قىلىش مەسىلىسى كاللىمىزدىن ئاۋۋال بىر ئۆتسە، مەنچە، نۇرغۇن مەسىلىلەر ئەشەدىن باشلاپ تۈزۈلىدۇ. بىر مىسال ئەمدى، بۇ باشقا نۇرغۇن تەرەپلەر بار. يەنى مەسىلە شۇ. أما عالم الأشياء التي ننتجها. ئەمما شەيلەر دۇنياسى، يەنى نەرسىلەر دۇنياسىكى، بىز ئۇنى ئىشلەپ چىقىرىدىغان شەيلەر دۇنياسى، بۇ پەۋقۇلئاددە ئاجىز، تىلغا ئېلىنمىغۇدەك دەرىجىدە، لا يكاد يذكر. نېمىگە نىسبەتەن دېسە، پۈتۈن ئىنسانلار ئىشلەپ چىقارغان نەرسىگە نىسبەتەن. مانا بىر ئەرەبنىڭ گېپى، ئەرەبنىڭ دۆلىتى بار، قۇرغان شەھىرى بار. ئەمما بىز دېيەلمەيمىز ئەمدى. بىزنىڭ نۆۋەتتىكى، ما، بىز ئۇيغۇرلارنىڭكى، ما، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭكى ئورتىدا ياراتقان ھېچنېمىمىز يوق. ئورتىدا ياراتقان ھېچنېمىمىز يوق. بىر تال كوچىمىزمۇ يوق، بىر تال تېشىمىزمۇ يوق، بىر تال خىشىمىزمۇ يوق. مەن ئەمدى بىر كۆڭلۈمنىڭ تېگىدىكى بىر گەپنى دەپ بېرەي، قېرىنداشلار. ئۆزۈڭلار چۈشىنىسىلەر، چۈشىنىۋېلىڭلار بۇ گەپنى. بەك ئوچۇق ئېچىپ دېيەلمەسلىكىم مۇمكىن. ئاشۇ شەرقىي تۈركىستاننىڭكى چېگرىسىنىڭ سىرتىدا ئۇيغۇر مايە مېنىڭ، مەيەنى مەن باشقۇرىمەن، بۇ يەرنىڭ ئىگىسى مەن، بۇ يەردىكى ھۆكۈم مەن، بۇ يەردە ھۆكۈم مەن، بۇ يەرنىڭ تېشىمۇ مېنىڭ، تۇپرىقىمۇ مېنىڭ، دەرىخىمۇ مېنىڭ دېيەلەيدىغان بىر غېرىچ تۇپراق بولسا، ماڭا ھەممە نەرسىدىن سۆيۈملۈك نەرسە شۇ. قالغان ئىچىڭلاردا بىلىۋېلىڭلار، يەر شارىنىڭ ئۈستىدە، زېمىن ئۈستىدە، تۈركىستاننىڭ زېمىنىنىڭ سىرتىدا، تۈركىستان، شەرقىي تۈركىستاننىڭ چېگرىسىنىڭ سىرتىدا بىر غېرىچ بولسىمۇ ھېساب، بىر ئۇيغۇر مايا مېنىڭ، ئاندا ھېلىقى پۇلغا سېتىۋالغان تۈركىيەدىكى ئۆيلىرىنى دەۋاتمايمەن، ھە؟ سىياسىي نۇقتىدىنمۇ مېنىڭ، ھەممە نۇقتىدىن مېنىڭ، مەن ئىگىدارچىلىق قىلىمەن، مەن باشقۇرىمەن دەيدىغان بىر غېرىچ زېمىن بولسا، ماڭا مۇشۇ بۈگۈن زېمىننىڭ ئۈستىدە ھەممە نەرسىدىن سۆيۈملۈك ئاشۇ، ماڭا نىسبەتەن. ئەڭ ئاخىرىدىكى ئالەمۇل ئەشيا، ئالەمۇل ئەشيا دېگەن نۇقتا شۇ. ئەڭ يوق ئەمەس ئەسلى، ئازراق كاللىنى ئىشلىتىپ، بىر نەرسىلەرگە باشقىراق كۆز بىلەن قارىساق، باشقىچە كۆزەينەك بىلەن قارىساق، چىقىپمۇ قالىدۇ ئانچە-مۇنچە. ئەمما بىز قارىغۇلىنالمايۋاتىمىز ياكى قاراشقا جۈرئەت قىلالمايۋاتىمىزچۇ. مەن سىلەرگە بىر ئوچۇق ئېچىلىپ دېتال بولغاندىن كېيىن بىر نەرسىنى مىسالغا ئالاي، قېرىنداشلار. ما ئۇستاز، كىنو كۆرگەن دېسەڭلار مەيلى. ھەممىڭلار كۆرگەنلىك ھېلىقى ئەرتۇغرۇل فىلىمىنى. مەن ئاشۇ قايسى كۈنى دەپ بەردىم بىر قېتىملىق دەرستە. 2015تە مىسىردىن بىر ئىشلەر تۈركىيەگە كېلىپ، تۇنجى قېتىم شۇ يەردە بىر كۆرۈپ قالدىم ئۇ فىلىمنى. قارىسام دىققىتىمنى تارتتى. مەن ئابدۇلھەمىد خاننى مىسالغا ئالمايمەن، ئەمما ئەرتۇغرۇلنى. نېمىشقا؟ مەن دېمەكچى بولغان گېپىم شۇنىڭغا مۇناسىۋەتلىك. سۈرۈشتە قىلدىم مەنچۇ. ئەرتۇغرۇل. يەنى شۇ، بۇنداق كۆرسەم قازاقلارغا ئوخشايدۇ، قىرغىزلارغا ئوخشايدۇ، تەلپەكلىرىگە قارىسام. 2015تىكى تەسەۋۋۇر ئەمدى. يېڭى، تۇنجى كۆرۈپ قالدىم، شۇنداقلا يولدىن ئۆتكۈچى بىر ئۇيغۇرنىڭ ئاشخانىسىدا كۆردۈم، بىر يەردە كۆردۈم. توختاپ تۇرە دەپلا بېرىپ، مەن بىر ئاران ۋاقىت تۈرك تىلىنى بەك چۈشەنمەيمەن. كايا قەبىلىسى دېگەن گەپنى تۇتۇۋەپتىكەنمەن ئېسىمدە. تۈركچىنىمۇ ئۇقمايمەن بەك ۋاقىتتا. ئەرەبچە قايا قەبىلىسى دەپ ئىزدىدىم. ئىزدىگەندىن كېيىنلا مېنى بىر پەۋقۇلئاددە ھەيران قالىدىغان، چۆچۈتكەن بىر نەتىجە ئوتتۇرىغا چىقتى. قانداق نەتىجە دېسەڭلار، بۇنىڭ يىلتىزى بىزگە بېرىپ تۇتىشىدىغانلىقىنى شۇ ۋاقىتلا بايقىدىم. توختاپ تۇرە دېدىم مەن. توختاپ تۇرە دەپ يەنە ئىزدەندىم، ئىزدەندىم. يەنە بۇلار ئاشۇ 1000 يىل ئالدىدا شۇ بىزدىن كۆچۈپ چىقىپ، سۈرۈلۈپ، ئورتا ئاسىيادىن ئىران، ئىراندىن ئىراق، ئىراقتىن سۈرىيە، بۈگۈن ئانادولۇ دەپ ما تۈركىيەدە ياشاۋاتىدۇ يا. شۇ جەرياندىنكى سۈرىيەگە كەلگىلى تۇرغان ۋاقتى ئىكەن. شۇ دەۋر سۈرىيەدە ياشاۋاتقان دەۋر ئىكەن. مەقسىتىم چۈشەندىڭلارمۇ، قېرىنداشلار؟ يەنە بىر مىللەتنىڭكى باش كۆتۈرۈش ئۈچۈن، ئەمدى شۇنى دېسەم، ئاشۇ ئادەملەرمۇ ئەسلى بىزنىڭ يۇرتلۇق. ما ئادەملەرنىڭ، ما بۈگۈنكى ما تۈركىيەدىكى تۈركلەرنىڭ ۋاي قاردىشىمىز دوغۇ تۈركىستان، سوي دوغۇ تۈركىستان دېيىشىنىڭ سەۋەبى، بۇنىڭ تارىخ كىتابلىرى، مەدەنىيەت كىتابلىرىنىڭ ھەممىسىدە ما بىزنىڭ ئىسمىمىز بىلەن قانداق قىلغىلىق تىلغا ئېلىپ، بۇنىڭ تارىخىنى شەكىل ئۇلاغلىق ئەمدى. شۇ ئادەملەرمۇ بىزنىڭ يۇرتتىن چىقىپ، بىزنىڭ يۇرتتىن ئەمدى نېمە سەۋەبتىن چىققان بولسا چىقتى. مەيلى ئى تەرەپتىكى خىتاينىڭ شۇ ۋاقىتتىمۇ بىزنىڭ ئوتتۇرىمىزدا توقۇنۇش بار يا. بىر سەۋەبلەر بىلەن چىققان بولسىمۇ چىقتى ياكى باشقا ئامىللار بىلەن چىققان بولسىمۇ چىقتى، چىقتى بىزنىڭ يۇرتىمىزدىن. مۇشتا سوزۇلۇپ مېڭىپ، مېڭىپ ئىران، ئىراندا ھازىر تەخمىنەن، بۇ مەلۇماتنى ئاڭلىغان بولۇشى مۇمكىن، ئىران نوپۇسىنىڭكى 60 پىرسەنتى تۈرك. پارس ئەمەس، 60 پىرسەنتى تۈرك. سىياسىي كۈچى پارسلارنىڭ قولىدا بولغان بىلەن 60 پىرسەنتى تۈرك ئىراننىڭكى. سۈرىيەنىڭكى 20 پىرسەنت نوپۇسى تۈرك. ئەمدى ئىراندىكى، سۈرىيەدىكى مۇشۇ ھاكىمىيەتلەرنىڭكى ئەرەبلەشتۈرۈش، پارسلاشتۇرۇش سىياسىتى بىلەن نۇرغۇنلىرى ئۆزىنىڭ تۈرك تىلىنى ئىشلىتەلمەي، تۈركچە ئىشلىتىش چەكلىنىپ كېلىپ، بىرسى پارسلىشىپ، بىرسى ئەرەبلىشىپ قالغان بىلەن ئىراق دېسەكمۇ، مەلۇم سالماقتا، مەسىلەن، ئىراقنىڭ بۈگۈنكى نورمال تېلېۋىزىيە قاناللىرىدىن تۈركچە قاناللار بار ئەمدى. يەنى دېمەكچى بولغىنىم شۇكى، ما دۇنياغا نىسبەتەن ئۆزىمىزنى مەلۇم بىر چېگرىنىڭ ئىچىگە قاپلىۋېلىپ، ئۇنىڭ سىرتىدا بىر تاش تۇتساقمۇ بولمايدىغان، دەرەخ تۇتساقمۇ بولمايدىغان بىر ھالەتنى ئۆزىمىزگە قاپلىۋالمايلى دېمەكچى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن چىقتى، مەدىنىگە كېلىپ جايلاشتى، مەدىنىنى ئۆزىگە ماكان تۇتتى، تەكرار مەككىنى قولغا ئالدى، ئەمما مەدىنىدىن كەتمىدى. ماكانلارنىڭ يېنىدا قالسۇن. يەنى، ۋەتەنگە نىسبەتەن بىر ئىش قىلالىشىمىز ئۈچۈن، قېرىنداشلار، پۇت دەسسەپ تۇرالايدىغان. مەن مۇندا باشقىلارنىڭ دۆلىتىگە بېرىپ، ئىقامەت ئېلىپ، ئاشۇنىڭ قانۇنىغا بويسۇنۇپ، ئاشۇنىڭ كوچىسىدا مېڭىپ تۇرغاننى ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىشنىڭ پۇرسىتى دەپ ئويلىمايمەن. ئۇ مۇمكىن ئەمەس. بىزنىڭ ۋەتەن ئۈچۈن ھەقىقىي قىلىدىغان خىزمەتتە يامان چوڭ بىر دۈشمىنىمىز بار ئالدىمىزدا. بەك بىر چوڭ بىر دۈشمىنىمىز بار. بۇ دۈشمەننىڭ ھەيۋىسى خېلى چوڭ-چوڭ دۆلەتلەرنى قورقۇتۇۋاتىدۇ ھازىر. ۋەتەندە قورقمايدىغان خىتايدىن چەت ئەلگە چىقىپ قورقۇتۇلدۇق. ئەگەر بىز ھەقىقىي ئۆزىمىزنىڭ جېنىنى، مېلىنى بۇ ساھەدە ئاتىدۇق دېگەن ئىرادىگە كەپ بولغاندىن كېيىن، ئەركىن ھەرىكەت قىلىش ئۈچۈن بىراز سىياسىي جەھەتتە ئازاد بولماق لازىم. خەقنىڭ دۆلىتىدە تۇرۇپ، خەقنىڭ سىياسىتىنىڭ ئاستىدا تۇرۇپ بۇ ئىشنى قىلغىلى بولمايدۇ، كېسىپ ئېيتاي، قېرىنداشلار. يۇمشاق سىياسەتنى قىلغىلى بولىدۇ، نامايىش قىلىدىغان، ۋاي، مانا پلاكات ئاسىدىغان، فېيسبۇكتا، تىۋىتتېردا قەھرىمانلىق قىلغىلى بولىدۇ. ئەمما رەسمىي بىر ئىش قىلىش ئۈچۈن مۇستەقىل بىر پارچە بولسىمۇ، بىر ئالىقانچىلىك بولسىمۇ، دېتال زېمىن لازىم. دېتال مۇستەقىل ئىدارە لازىم. مۇستەقىل بىر يەر لازىم. چېگرىنىڭ ئىچىدە قىلالمىسا، چېگرىنىڭ سىرتىدا تۇرۇپ بىر شەكىللەندۈرمەك لازىم. ئاندىن كېيىن قالغان ئىشنى ياۋاش-ياۋاش، ئاستا-ئاستا، ئاستا-ئاستا قىلار. بىر قېرىندىشىمىز ھازىر سېتىپ ئالغىلى بولىدىغان قەيەر قالغان دەيدۇ. زېمىن سېتىپ ئېلىنمايدۇ. زېمىن قان تۆكۈپ ئېلىنىدۇ. ئېنىق كاللاڭلاردا بولسۇن. تۇتۇۋېلىڭلار مۇشۇ گەپنى كاللاڭلاردا. دۇنيادا ھېچنېمە ساتمايدۇ. قان تۆكۈپ ئېلىنىدۇ. ئەمدى 10 بولسىمۇ، 100 بولسىمۇ، 1000 بولسىمۇ، بىر ئۇيغۇرلىرىمىز تۇرۇۋاتقان نەۋا زېمىننىڭ ئۈستىدە بىر كاللاڭلارنى يۈگۈرتۈپ بېقىڭلار. بۈگۈنكى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئەسلى پىلان، يەنە بىر ئۈچ بەت پىلان بارتتى. ئەمما مەلەسەف بۇ پىلان توختىدى. قالغىنىنى، قالغان ئۈچ بەتنى كېلەر قېتىملىق دەرستە ئوقۇيلى. بۈگۈن مۇشۇ يەردە توختايلى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.